ቅዱሳን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዛ ሎማዓንቲ መዛዘሚት መደብ አገልግሎትና መጽሐፍ ይሁዳ ንእምነት በእምነት ምግዳል እትብል ነታ ይሁዳ መሰረት ናይዛ ተሐመረት ብዛዕባታ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓንሳ ንቅዱሳን ዝተዋሃበት እምነት ከመይ ገይሮም ክጋደልዋ ከምዘሎ ነዛ እምነት እዚኣ ክጥፍእ ሙኻ ሓቂ ዘይብሉ ባህርያት ካልኣይ ድማ ዘይጥዑይ ትምህርቲ ኣብታ ቀዳማይ ክፍለ ዘመን ኣብታ ቤተክርስትያን ኣትዩ ከም ዝነበረ እሞ ነዚኣ ብምምልካት ይሁዳ መልእኽቱ ኣብዚ ኣነፂሩ እዩ መልእኽቲ ይሁዳ ክንሪኣ ከለና ካብቲ ካልእ መፅሓፍ ቅዱስ ፍልይ ዘብላ ሓያልን ተሪርን ፊት ንፊት ብዛረብ ዘሎ መልእኽቲ እዩ ከበድቲ ቃላት ከበድቲ መልእኽቲ ዝሓዘ እዩ ስለዚ ናይ ቤተክርስትያን ኣብ ውሽጢ ቤተክርስትያን ዘይተዓረየ ኣንጋድሊ ዘይኣምላኻዊ ነገር ልክዕ ከም ዶዘር ፃሕቲሩ ዘውፅኦ ዘሎ መልእኽቲ እዩ ክሪኦ ከለኹ ሓያል መልእኽቲ ኣለዎ ሎማዓንቲ ዕሙቕ ብዝበለ ኣብቲ ዝተረፈ መልእኽቲ ከነዛዝሞ ኢና ኣብ ዝሓለፈ ግን ብመፅሓፍ ንትከታተሉ ካብ ገጽ 120 ንዘሎ እቲ ብድሕሪት ብዝበለፀ ኣብታ ዋትስኣፕኩም ዘሎ ካብ እቲ ትምህርቲ ክትከታተሉ ኣክንዲ ብመፅሓፍ በቲ ኣብ መጨረሻ ናይ መጽናዕቲ ሕቶታት ከም ባይብል ስታዲ ትጠሚለ ዘቐመጥኩ ሓሳብ ኣላ ብኡ ክትከታተልዎ ትኽእሉ ኣክንዲ ኖት መሓዝ እቲ ጽሑፍ ኣብ ኢድኩም ስለ ዘሎ ማለት እዩ እዚ እግዚኣብሔር ባረኽ ጎይታ እሙን እዩ ሎሚ ብክርስቶሳዊ ባህሪ ብናይ ክርስቶስ መልክዕ ንቤተ ክርስቲያን ማለት ንዓና ንቅዱሳን ማለት የኽብረና ኣምላኽ ይኹን እግዚኣብሔር ባረኽ በዚ ቃል እዚ ህይወትና ክስለም በዚ ቃል እዚ ህይወትና ክደምቕ ወይ ተኽረድኣና ኩላትና ሓቢርና ንጸሊ ኣምላኽና እግዚአብሔር ነመስግነካ ንባርከካ ኣለና መመሊስና ነዕብየካ ኢየሱስ ወዲ ኣምላኽ ንስኻ ትማልን ሎምን ዘለዓለም ሕያው ኢኻ መንፈስ ቅዱስ ኣብ ማእከልና ስለ ዘለኻ ተመስገን ሎሚ ህይወትና ከተደምቕ ንህይወትና ካብ ዝሕዝ ካብ እምነት ከውፃና ንእምነትና ዝወቅዕ ዘበለ ንፋሳትን ማዕበላትን ኩሉ ዕላላትን ወረታትን እግዚአብሔር ንኩሉ ጥሒሱ ዝወፅእ እምነት ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣብዛ እምነት እዚኣ ጠጠው ዝበልናሉ ንኩሉ በኣ ንስዕረሉ ንኩሉ ድማ ካባኻ ንቕበለሉ ንዓኻ ድማ ነስምረሉ ናይ እምነት ሓይልና ሎሙን ብቓልካ ዝፀንዐ ክኸውን ብስም ኢየሱስ ክርስቶስ እጽልለኹ ጎይታ እጽልለኹ ኣብ ኣየራት እጽልለኹ ነዛ ከተማ እዚኣ ብስምካ ይባረኽ ኣለኹ ኣብዛ ከተማ እዚኣ ዝንቃሳቐስ ዘይናትካ ዘበለ እግዚአብሔር ብስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ እረግሞ ኣለኹ ብስልጣን ወድኻ ኢየሱስ ክርስቶስ እረግሞ ኣለኹ እነሆ ኣብታ ከተማትያ ዝተሸመ ሓለቓ ስልጣን ኣየር እነሆ ኣብ ልዕሊኻ ስልጣን ኣለና ኣብታ ምድርትያ ዘርጋሕኻዮ መርበብን ታክቲክን ስትራቴጂን ናይ ጥፍኣት መርበብካ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ፓራላይዝ ይኹን ንብል ኣለኹ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ናይ ክፍኣት ሓይሊ ኣይስለጥካ ብል ኣለኹ ብስም ኢየሱስ ክርስቶስ እነሆ ንማሕበረይ ደጌታት ሲኦል ኣይክሒልዋንን ዝበልካ እነሆ መርሆ መንግስቲ ኣምላኽ ዝሃብካልና እነሆ ፀላኢ ዝዓፆ ደጌታት ናይ ሲኦል ዝተዓፆ ደጌታት ሲኦል ብዝሃብካና መርሆ ናይ መንግስቲ ኣምላኽ ፀላኢ ዝዓፆ ደገ ንሕና ንኸፍተሎና ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ብዝተዋሃበና መርሆ ፈውሲ ይለቐቕ መርሆ ምሕረት ይለቐቕ መርሆ ምድሓን ይለቐቕ መርሆ ኣምልኾ ይለቐቕ ፀላኢ ዝዓፆ ዘበለ በኢየሱስ ክርስቶስ ስም እጸልለኹ ጎይታ ጸልለኹ ኣብ ልዕሊ ሕማም እረግም ኣለኹ በዚ ምሸት እዚ ጎይታ ፍጹም መለኮታዊ ፈውሲ ይኹን በኢየሱስ ክርስቶስ ኣብ ሆስፒታል ኮይኖም ረድኤት ንዝደልዩ ንዝፅበዩ ጎይታ ሎሚ መንፈስካ ምትንካፍ ይኹን ንዓናን ህይወትና ድማ ኣብ ውሽጥና ዘሎ ብርሃን ደሚቑ ዘውፅእ ቃልካን መንፈስካን ኣብ ማእኸል ጉባኤኻ ይለቐቕ ከምቲ ባሪኻ ዳዊት ዝበሎ ብርሃንካን ሓቅኻን ለኣኽ ንሳተን ድማ ናብ ቅድስቲ ከተማኻ ይምርሓን ሎሚ ጎይታ ሓቂ ቃልካ ብርሃን ቃልካ ንሱ መሪሕና ናብ ህልውናኻ ናብቲ ምስኻ
زغربنا هلونا خازنبر قالن منفسن بمنفس قدوس حيلي أما كلنا يفنو بنازريتاوي بيسوس كريستوس سمت لكم قالكا خم قالكا نخير الدو ترغوامي منفس بسم كارغم كو غويتا نقالكا خم قالكا خسم حزبخا حيل قالكا منفس قالكا أم منفس خبره كم منفس كازخونه قال بمنفس حليفو يلغا بسم يسوس كريستوس ويتا نبارخك كلنا نسخاخ تمرنا بزمعلت زي عما كلنا سلازلخنا مسكنكا بشم يسوس كريستوس امين يسوس ويتاي كبرنا املاخون قدوسان حقي እግዚአብሔር ጥዑምዩ ንቅዱሳን ምግልጋል ድማ ዓብ ጸጋዩ ለዚ ነዚ አገልግሎት ፈቲኹም እሞ ዘሃብኩምኒ ፓስተር ይኹን ንስኻ ዝዓይ ኩሎም ናይ ቤተ ክርስቲያን መጋላገልትኻ ሽማግሌ ይኹን መታዓይትኻ እግዚአብሔር ይባርኩም ብጣዕሚ ንቅዱሳን ምግልጋል ስለዝረኸብኩ አፍደገን ዕድልን ዕድለኛን እግዚአብሔር መስግኖ ንዓኻትኩም ድማ እግዚአብሔር አብዚሑ ይባርኩም ይብል አምላኽ ባረኽ ኢየሱስ ጎይታዩ ዝደገዚ ካብ እግዚአብሔር ስለዝኾነ አምላኽ ከልብኹም ፈትዩ ድማ አሚንኩም ድማ እግዚአብሔር ባረኽ ነዚ ደገ ካባኻትኩም ልብኹም ንአምላኽ ተዓዚዙ ብምርካበይ ከመስገንኩም አይ ከሐልፍ አይደልን ፓስተር ድማ እግዚአብሔር መመልሱ ብዙሕ ይባርካ መታዓይትኻ መጋላገልትኻ ኣብዚ ሜድያ ዘገልግሉ ዘለው ኩላቶም ነዚ ኮንፈረንስ እዚ ተዓጢቆም ኣብ ሜድያ ይኹን ኣብ ኩሉ ቦታ ዘለው እግዚአብሔር ይባርኩም ጎይታ መመልሱ ይባርኩም ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ሎማዓንቲ ናብታ ራብዓይ ክፋል ትምህርቲ ናይ እትኸውን ዘላ ሳ ድማ እንታዩ ነተን ኣብ ቀዳማ ይሁዳ 12:13 ጥቅስ ዘላ ማለት እንታዩ أربعة سئلاو مجلسي نايزوم حسوت ممهران مالت أوشت بيت كريستيان أبتقداماي كفل زمن نتابي تكشان نتناي كريستوس ملكع أمها فتصوم بخال ملكع كأمه زي عملها وسقاو بحري آتيو أبتبي تكشان زك على سوز نبرة نتناي حق وانجل نتنا امنت حق زك على سوز نبرة نزوم سبات زي اتوم يهودا بربعة سئلاو مجلسي امسي ومالو سئلاوي مجلسي نايزوم سبات هيوت انتا يمثل سلازي ابزات حفت زي كقلت كله خمزي بلنا زي اتوم بزي فرحات مسخاتكم ان بلعن رسوم زواسيو ابتنا يفقر ما عدهم صيعتهم مسبله اتقداميتي كقلت ام كله سلازي بزعبا ابدغ زلو ايكونن زارب زلو بزعبا اوشت بيتكشان زلو سوات يزارب زلو سلازي تقدامي عينت هيوتهم انتاي كم زمسل كقلص كله نفاس نيو نجو زدفو ماي زيبلو دبنا الولو سلازي نفاس نيو نجو زدفو ماي زيبلو دبنا بسئلاو مجلسي سئلنا كنقمطو نخلينا انتاينا حد دبنا ماي زيبلو دبنا بسئلاو منقدي قليسكم نفاس كا مسيخا نابتن نيو نجو زبلو ماي زيبلو دبنا لك حيوتهم كمزيز مسلي الولو اتا قدامي تحسابات ابزي نسئلاو مجلسي زتتعملا اتا قدامي تحساب انريا انتاي انتبلنا نفاس نيو نجو زدفو زي نفاس يونجو زدفو كنبل كلنا نزد بنازي بنفاس زنك اسقس دمنا بنفاس زمرح دمنا بعلو زي مرح بناتو اقوام زي بلو هيوت مالتيو نفاس بزمت نفاس زخيد بزمت نفاس زمرح بقال املاخ زي مرح بقال املاخ زي عبي بقال املاخ هيوتو زي مرح هيوتي زلوم ازوم سبات زياتهم مالت اب عالم زلو غيزياو نغرات علالاتن وريتاتن بب غيزيو نزمت زبل نغر هيوتهم زصلو هيوتهم بو تدفيو زخيد مالت بقال املاخ زي عبي زي بسله قلع زغونه هيوت منفساو قلعنت زدقو هيوت مالت بنفاس نيو نجو زدفا هيوت منفساو قلعنت زلو هيوتيو باولوس بزعبازي اب افسون 4:14 هيوت ناي قلعت إذا خمس مسل كم زخبل كله قاليس نركب دحر حجن حنا بتخابت بمتبار سبن نمفحس حتت قال أملاخ جن كم زعينت هيوت حزنا كنا مالالس يقريتها
كم زيبلنا حزنا خن مالالس أزيت أن كان أزم سبله أزون بنفاس نيو نجو إن دفعن إن خبكبن قلعو من تخين خوسي أملاخ بارك انتهي زبل دلبزي باولوس نريد زلنا ناي نفاس كله نفاس ناي تمرت كله نفاس ناي تمرت كله نفاس نيو نجو ان دفاعن ان خبكبن قلعو من تخين خون سلازي منفساو قلعነት ዘለዎ قلعو ዝኾኖ بزمص ناي نفاس تمرت بزمص ጊዜያዊ እዋናዊ እሙኻ ዘይጸንዐ ኣብ ቃል እግዚአብሔር ብዘይተተኸለ ህይወት ንየውነጀው ዝምራሕ ዓይነት ህይወት ከም ዘለዎም ዝገልጸልና ዘሎ ቅዱሳን ኣብቲ ሓቂ ወንጌል ክርስቶስ ኣብቲ ሓቂ እምነት ናይ ጎይታና ክርስቶስ ዘይጸንዐ ህይወት እዚ ህይወት እዚ ኣምላኽ ዘይብሉ ህይወት ክብል እውን ዮሐንስ መሊስ ገሊጽዎ ኣሎ ቀዳማይ ዮሐንስ 2:9 ተሪና እቲ ጎበዝ ዘብል ብምህሮ ክርስቶስ ዘይጸንዕ ኣምላኽ ዘይብሉ ስለዚ ብምህሮ ክርስቶስ ዘይጸንዕ ኣብ ቃል ኣምላኽ ዘይጸንዕ ብቃል ኣምላኽ ዘይተተኸለ እዚ ህይወት እዚ እምበኣር እንታይ ዝብሎ ዘሎ ዮሐንስ እውን ኣምላኽ ዘይብሉ ህይወት እዩ እዚ ብንፋስ ኒያው ነጀው ዝድፋእ ህይወት ኣብ ቃል ኣምላኽ ዘይተሰረተ ህይወት ዘለዎ እዩ ስለዚ በብዝመፀ ህይወት ድማ እዛ ህይወት እዚኣ ድማ ብንፋስ ኒያው ነጀው ክደፍኣ ከሎ መሰረት ስለዘይብላ ኣብ መንጎ ጠፊኣ ትተርፍ ህይወት እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቃል ኣምላኽ ዝተሰረተን ኣብ ቃል ኣምላኽ ዘይተሰረተን ህይወት ብምሳሌ ገይሩ ኣብቲ ናይ ከረን ስብከታቱ ክገልጽ ከሎ ብዛዕባ ክልተ ኣባይቲ ብምሳሌ ተዛሪቦና ኣሎ እቲ ሓደ እንታይ ኢሉ ኣሎ ቃለይ ሰሚዑ ዘይገብሮ ዘበለ ሰብኣይ ቤቱ ኣብ ሕፃ ዝሰረተ ሰብኣይ ይመስል ዝናብ ዘነበ ውሒዝ ወሓዘ ንፋስ ደፍዓ እታ ቤት ድማ ኣዋዳድቃ ድማ ዓብ ኾነት ይብለና ስለዚ ብንፋስ ዝድፋእ ብንፋስ ኒያው ነጀው ዝኽብከብ ህይወት መሰረቱ ኣብ ቃል ኣምላኽ ዘይተሰረተ እዩ ዝናብ ዘኒቡ ይብለና ንፋስ ነፊሱ ውሕዝ ወሓዘ ካብ ላዕሊ ብጎኒ ብታሕቲ ነታ ቤት እያ ምስ ደፍኣ ኣዋዳድቃ ዓብ ኾነ ብንፋስ ዝኽብከብ ብንፋስ ዝምራሕ ህይወት በቃል ኣምላኽ ዘይምራሕ ህይወት እዩ እቲ ካልኣይ ድማ እንሆ ነገረይ ሰሚዑ ዝገብሮ ሰብኣይሲ ቤቱ ኣብ ከውሒ ዝጸንሐ ኢሎ ቃል ኣምላኽ ሰሚዑ ዝተሰረተ ህይወት ስለዚ እቲ ቤት እቲ ኣብ ቃል ኣምላኽ ዝተሰረተ ህይወት ኢልዎ ኣሎ ኣብ ከውሒ ዝተሰረተ ኣባይቲ ምሰል ኢልዎ እዚ ድማ ካብ ላዕሊ ዝናብ ዘነበ ብጎኒ ንፋስ ነፈሰ ካብ ታሕቲ ድማ ውሒዝ ወሓዘ ነታ ቤት ዲኣ ደፍኣ ታ ቤት ግና ጸንዓ ተረፋ ንፋስ ደፍዩ ዘየንቃሳቅሳ ንፋስ ጎኒፁ ዘይወስዳ بقال أملاك زتسرت حيوت منفساو بسلت بقال أملاك زبسلة بقال أملاك ستتخلى منفساو نابران حيوت زلوا حيوت يمثل قدوسان لومي أب حيوت اتأشجار خوين زلوا أب قال أملاك زيتسرت حيوت بقال أملاك زي من راح حيوت أب حيوت لعلو كله مرحنا حيوت كخون زلوا مسكر قال أملاك زي كونس اتتصنع قال تنبيت زخونه بقال أملاك زي من راح حيوت بيت كريستيان بقال أملاك تمرح منفساونت بقال أملاك زمرح أب قال أملاك كنت كم زلنا يقال يهودا زمعدنا زلو يسوع كويتاي ስለዚህ حواتي لومي ህይወትና እንይዝ ወስዶ ነው ነጀውዝ ወስዶ ንልባትና እንታይ አሎ በብዝ መጸወረ እንወሰደሉ ህይወት ዲዘለና ሓደ ግዜ ሲ ኣብ ቤተክርስቲያንና ሓደ ሓዊ ይፈልጦ መብዛሕቱ ሰዕ ኣብ ቤተክርስቲያን ኮፍ ክብል ከሎ ካብቶም ድሕሪት ኮፍ መባል ዝፈቱ እዮም ለዚ ኣብታ ድሕሪት ኮፍ መባል ዝፈቱ እንተኾነ ሓውዚ ኣብታ ቤተክርስቲያን ተጀሚራ ሰዓታት ትውዳእ ጉባኤ ምንም ዓይነት መልስ የብሉን ሰሚዑ ጥራዩ ዝኸይድ ለዚ እዚ ሓውዚ ክሪኦ ከለሁ ሓደ መዓልቲ ማለት ድምፁ ሰሚዕ ይፈልጥ ናይ ቤተክርስቲያን ሓደ መዓልቲ ግን ከመጋጣሚ ኣብቲ ከባቢ ቤት ኣብቲ ከባቢ ገዛውትና እንደ ሓበሻ ዝበሃል ቤት ምግቢ ኣሎ ማለት ብፍላይ ድማ እዚ ናይ ዓለም ዋንጫ ኩዕሶ ክህሉ ከሎ ኩሉ ሰብ ተኣኪቡ ኣብኡ ዝርኢ ከመጋጣሚ በቲ ቦታ ክሓልፍ ከለኹ ገለ ጉዳይ ነይርና ክሓልፍ ከሎ ርኢ እንተበልኮ እቲ ኣብ ድሕሪት ኮፍ ዝብል ሓውና ኣብ ቤተክርስቲያን ኣብኡ ግን ኣብ ቅድሚት ኮይኑ ግና ኣብቲ ናይ ኣርሰናል ኩዕሶ ክእትዉ ከለዉ ድምፁ እዚ ዘይበለ ድምፂ ክጭድር ልክዕ ናብቲ ቴሌቭዥን ከኣቱ ቁሩብ ተሪፎ
أنت من يزيل أنت رأغو لكات عبيتك شالنا عبد حريت كوف زبل حوي عاوز الدروز نبره عاود الزاربوز نبره كعسو عاتي أخبر كله نسو مستاخو عسو كعاتو تا تلفزيون قرب كم استرفوينا انري عزيز قرمان نقر هو أنت زحوزسي أبز معاس كوين دا قول عاتي الكات تجدر زجدر تخوين دا أمو قال عملاخ مقلات كما تسألك خلو قال يخج أدرك كازلو قال يخزل لك كازلو قال يعامين كبلك كازلو كاب قول مئتاو مقلات قال عملاخ كتركب كلها آمين يسوس بويتاي كبرنا عملاخ يلخا خج أدر زقباكاي حواتي كبرنا عملاخ وخن قالوا زي أدرك انتاي خج أدرك قالوا زي أدرك عصاد يخج أدرك برقز تعمق قال عملاخ أبقى العملاخ استسرته هيوت مقلات قال عملاخ برهان قال عملاخ اب هيوتو مصلو خلو نقال عملاخ زصور قال يبلم امين بمبال ملاش بمهاب مستقال عملاخ بمنداد عبلبو خبرنا عملاخ خون زمال سزب هيوت الله قدوسان لمون هيوتنا قال عملاخ يتخل قال عملاخ يسرت فقر قالوا عبلبنا يحدر هيوتنا قال يغزعيا يسوس قويتاي اتغانا اي انريو زلنا زي وتزي ماي زي بلو دبنا يوز دبنا زي انت خنقنا ما يبلون ماي زي حازة دبنا اختري وخلهم دمت انو قدالو ماي متاخت ولخلهم كم ماي نحاسة خمس خلو دبنا نزا مدر المت يبلمو دبنان حنسا دبنان كل التسع برك دبنان مسكونه ماي متاخ تبل كلها كمان ما تصعد ما كخيد كله تريوه ابتبل نجر زي بلو ما ينحسس زبها كله بعدنا لازم كمل دلي هيوتنا يزوم سبازي اتوم ما لك كم ما ينحسس ماي زي بلو دبنا كره خلو ماي زحازه كره خلو ماي زمل الدبنا يم زمسلو بدقاو تريتهم انت قنقنا كاب املاح قال نجر ابزبل صقا قال ابزبل منفس يله صراي دمصي هذا زربان تاينا نبلوم هادادي انبلو قال لنا قدم قلعت كلنا منم زي قبر تراي طرعرع زل زربان تخوينو هادادي نبلو مالت تاي زملكتنا تزارب طراي قال منم كازي بلو دما طراي طرعرع زبل ازم سبات زياتهم دما ماي زي بلو دبنا سلازي فخرهم جهرهم عبي انت خونا جنا زጭበት መንፈሳው ነገር የብሎም ዝበጽሕ ዘሐልፍ ዝትንክፍ መንፈሳው ነገር የብሎም እዚ ታይዝ ብለና ቃል አምላኽ ነዚ ይወዝኽ ምስል ከሎ ከምዚ ብሎ ምሳሌ 25 14 ከምዚ ኢሉ ብዛዕባ ህያቡ በሐሶት ዝጀሃር ሰብሲ ከምቲ ዝናብ ደበናን ንፋስን እዩ ከምቲ ዝናብ ዘይብሉ ደበናን ንፋስን እዩ ኢየሱስ ጎይታይ ስለዚህ እንታይ ዘመልክተና ዘሎ ናይ ጃሃራ ህይወት رأي لي سمعوا لي دعنبر زجبت زرع نجر زي ولا عينت هوتهم تعطوا سخدق معي بزعبه هيابو بحصت زجهار سبسي كم تزناب زي بلو دبنان نفاسني يسوس قويتاي سلازنا يزوم سبات زي عطم هوت تخال عين رئيزر لنا بقبزنت زتملأ هوتهم سلاو مقلت يهودا زوم صوزلو دقي أمن وشت أمن كلتيو زي الرخب نجري بدقيهم كاليو بوشت أمدما كاليو بدقي خرائي خلو لك اتناي فرساوي هيوت يسوس كريستوس نفرساويان كزاروام كله خمزي لهم قالهم عطم قبوزات صحابت فرساويان يبلنا انت ايلوهم قالوا صبو كوين زرع وشتو قنا اعصمتن موتاتن رخصتن زمله لغلقات مقابر تمسلو اللهم ويلهم كبلهم كلين اندري سلازي فرساويان هيوتهم كن خلنا بدقه خطريو خلخا بروح زرب نجر الله بدقه زرع نجر الله ابت وشت قنا ابت زيرع نجر مصيخا ترا خلخا قنا زي صبق نجر زملعيو مخنياتو استلقلق مقابر كن خلنا انه تمقابر تعمبابا اتي مارما عوز له خطريو خلخا وعلو حدر ريز مصاكا انت خفيتك وشت انت راخا قنا زي وعل زي حدر مخا كتريو زي بهقكا ان عصمتين كمل زمل عينت اينا انريو زل سلازخ ايو لقلقات مقابر كبلهم كله قويتانا مدحنا كريستوس نرئي قدوسان لومي قال እግዚአብሔር ዝነግረና ዘሎ ካብዚ ህይወት ዝኸለብመና እዚ ዓይነት እዚ ህይወት ይሁዳ
እዞም ናይ ሓሶት ትምህርቲ ሒዞም መልክዕ ክርስቶስ ወንጌል ክርስቶስ ብኻልእ መልክዕ ዝገልጾ ዝነበሩ ሰባት ሓደ መለሊኦም እዚ ምዃኑ ዝገልጽ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 1:23 ከምዚ ይብለና ግብዝና ንዘይብላ ፍቕሪ ኣሕዋት ነፍስኻትኩም ኣጽርዩ ክብረና ኣምላኽኹም ሎሚ መንፈስ ቅዱስ ካብዚ ህይወት እዚ ሓረ ኸውፃና ዝፈትዩ እዚ ህይወት እዚ ኣብ ህይወትና ኣይክገዝእን እዩ ክብረና ኣምላኽኹም ብቓሉ ዝተሰረተ ብቓሉ ዝምራሕ ብቓሉ ህይወትና ዝኸይድ ህይወት ኮይኑ ክብረና ኣምላኽኹም ንፋስ መፂኡ ኣይከንቀሳቐሰካን እዩ ደጋውነትካ ጥራይ ዘይኮነስ ካብ ውሽጢ ንደገ ዝወፅእ ህይወት ዳ እምበር ደጋዊ ጥራይ እምበር ውሽጣዊ ህይወት ዘይብሉ ኣይኮነን ክርስትና ዝዓበየ ምንጭ መሰረቱ ኣሕዋተይ ካብ ውሽጢ ንደገ ዝወፅእ መንፈሳውነት እዩ ደጋውነት ጥራይ ዝገልጽ ህይወት ኣይኮነን እቲ ኣብ ውሽጢ ዘሎ ብደገ ዘንጸባርቕ ህይወት እዩ ለዚ ከዓ እዩ ጴጥሮስ ኣስዕብ ኣቢሉ ነዞም ሰባት እዚኣቶም ክገልጽ ከሎ ካልኣይ ጴጥሮስ 2:18-19 ከምዚ ይብለና ከንቱ ዝኾነ ዘረባ ትዕቢት እናተዛረቡ ብፍትወት ስጋን ብርኽሰትን ነቶም ካብቶም ብስሕተት ዝነብሩ ሕጂ ቁሩብ ዘምለጡ ይሓባብሉ እተሰዓረ ሰብ ነቲ ሰዓሮ ባርዩ ይኸውን እሞ ንሳቶም ንርእሶም ባሮት ጥፍኣት ክነሶም ሓራኽት ወፂኦም እናበሉ የተስፍዎ ኣለዉ ስለዚ ዝጭበት ተስፋ ዘይብሉ ሓቂ ተስፋ ዘይብሉ ንሳቶም ንርእሶም ባሮት ጥፍኣት ክነሶም ሓራኽት ወፂኦም እናበሉ የተስፍዎ ኣለዉ ኣብዚ እምበኣር ጴጥሮስ ክገልጾ ከሎ ነቲ ናይ ይሁዳ ሓሳባት ኣጽኒዑ ክዛረብ ከሎ ነዚ ዝብሎም ዘሎ ኣብዚ ንዓታቶም ንበዓላቶም ሓርነት ዘድልዮም ነፃነት ዘድልዮም ምውፃእ ዘድልዮም እንሶም ኣባርነት ኣትዮም ግና ነቶም ኣባርነት ዘለው ህይወት ግና ነተን ሓደስቲ ነፍሳት ዝሓባብል ህይወት ኣለዎም ሎሚ ግና በዚ ቃል እዚ ይባርኸኩም ኣለኹም ኣብ ህይወትኩም ግና ብቃል ኣምላኽ ዝምራሕ ኣብ ህይወትኩም ግና ብቃል ኣምላኽ መልክዕ ክርስቶስ ብርሃን ክርስቶስ ህይወት ክርስቶስ ዘንጸባርቕ ህይወት በዚ ህይወት እዚ በዚ መንፈስ ተገለጹ ኢለ ይባርኸኩም ኣለኹም ኣረ ኢየሱስ ጎይታ እዩ ክብረና ኣምላኹም እታ ካልአይቲ ድማ ታስእላዊ መግለጹን ጽዋ ዘሎ ዘይፈርያ ክልተ ሳዕ ዝሞታ ካብ ሱረን ተመንቆሳ ኣዋም ሓጋይ እዩ ኦም ሓጋይ ኩላትና ንፈልጦ ኢና ምንም ጥላለትን ምንም ጠልን ፍረን ዘይረአዮ ገረብ እዩ ኦም እዩ ስለዚ ነዘን ኦም ዚኣ ተኻልኣይ ስእላዊ መግለፂ ክገልጾ ከሎ ድማ ዘይፈርያ ክልተ ሳዕ ዝሞታ ካብ ሱረን እተመንቆሰ ኣዋም ሓጋይ እዩ ስለዚ ዝኦም እዚ ሱር እንተዘይብሉ መሰረት እንተዘይብሉ ጠሊ የብሉን ዕምባባ የብሉን ፍረ የብሉን ስለዚ ዝደረቀ ምንም ዓይነት ጥላለት ዘይብሉ ብድርቀት ዝተወቅዐ ኦሚ ማለት ህይወቶም ዞም ሰባት እዚኦም ክትሪኦም ከለኻ ናይ መንፈስ ቅዱስ ነገር ናይ ጸጋ ነገር ናይ እግዚአብሔር ነገር ኣብ ህይወቶም ዝረአ ነገር ጠብ ዝበሃል ነገር የብሉን ህይወቶም ብመንፈሳዊ ድርቀት ዝተወቅዐ እዩ መንፈሳዊ ናብሮም መንፈሳዊ ህይወቶም ቃላት ኣፎም ኩሉ ደረቅ እዩ ጠሊ ናይ መንፈስ ቅዱስ በረኸት ናይ መንፈስ ቅዱስ ዘለዎ ህይወት የብሎም ለዚ ክገልጾም ከሎ ድማ ክልተ ሳዕ ዝሞታ ዘይፈርያ ይብለና ኣሎ ኣሕዋተይ እግዚአብሔር ኣብ ህይወትና ብክልተ ዓይነት ፍረ ክንፈሪ ዝደልየና እቲ ቀዳማይ ፍረ ብፍረ መንፈስ ቅዱስ ክንመልእ ገላትያ 5:23 ምክንያቱ ህይወትና እግዚአብሔር ኣብ ህይወትና ፍረ ዝደልዮ ብፍረ መንፈስ ቅዱስ ዝመልእ እቲ ካልኣይ ፍረ ድማ ናይ ውሽጢ ፍረ ጥራይ ዘይኮነሲ ናይ ኣገልግሎትና ፍረ ብኣገልግሎትና ክንፈሪ ብኣገልግሎትና ዝድሕና ነፍሳት ህይወት ክህልወና እዞም ሰባት እዚኣቶም ግና በዚ ክልተ ብዝመፅእ ናይ ህይወት ፍረ ግና ኣብ ህይወት የለን ብፍረ መንፈስ ቅዱስ ህይወቶም ፈትሽካ ናይ እግዚአብሔር ባህሪ ኣብ ውሽጦም ትሪኦሎም እትረኽበሎም ነገር የለን እቲ ካልኣይ ድማ ኣብ ኣገልግሎቶም ኣብ ዕዮኦም ኣብ መንፈሳዊ ምምልላሶም እንታይ ተረኽበ እንታይ ፈሪዩ ክትብል ከለኻ ድማ ዝጭበጥ ፍረ ዘይብሉ ህይወት ስለዚ እንታይ ክብሎ ከሎ ንርኢ እዚኦም ሰባት እዚኣቶም ክልተ ሳዕ ዝሞታ ብህይወት ከሎ ብመንፈስ ሞይቶም እዮም ድሓን ድማ ምስ ሞቱ ድማ ብስጋን ብነፍስን ዝጠፍእ ህይወት እዩ ዘሎም ክልተ ሳዕ ዝሞታ ክብል ከሎ ብህይወት ኣለና እናበሎ ከለው ውሽጣዊ ሰቦም ዝሞተ መንፈሶም ዝሞተ ሙታን ሰባት እዮም እቲ ካልኣይ ድማ ብህይወት ከለው ጥራይ ውሽጦም ሞይቱ ብስጋን ብነፍስን እናተመላለሱ ከለው ኣብ መጨረሻ ድማ ንናይ ዘለዓለም ጥፍኣት ንናይ ዘለዓለም ገሃነብ ድማ
ካለ አይሳዕ ዝሞተ ህይወት ይዘለዎም ለዚ ቃል እግዚአብሔርኮም ዝብለና ክብረና አምላኹን ምክንያቱ ኣብ ራእይ ዮሐንስ 10:14 ብዛዕባ ተኻልኣይ ሞት ተዛሪቦሎ ሞትን ሲኦልን ናብ ተቐላይ ሓዊ ተደርበ እዚ ከዓ እቲ ካልኣይ ሞት እዩ እዚ ከዓ እቲ ካልኣይ ሞት እዩ ክብሎ ከለና ንርኢ ይሁዳ እምበኣር ነዞም ሰባት እዚኣቶም ዝምስሎም ዘሎ ክልተ ሳዕ ዝሞታ ኣእዋም ሓጋይ ዘይፈርያ ክብሎም ከሎ ሎሚ ግና እግዚኣብሔር ባረኽ ኣነ ንስኻትኩም ግና ብቓል ኣምላኽ ህይወቱን ዝመርሕ ሰብ ግና እግዚአብሔር ኣብ ህይወትና እንፈርዮ ፍረሎ ናይ መንፈስ ፍረሎ ናይ አገልግሎት ፍረሎ እግዚአብሔር ክጽዋዓካ ከሎ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ተሓሪኻ ሎሚ ናብ ክርስቶስ ክትመጽእ ከለኻ ዝፈሪ ህይወት ኣለካ ኣብ ብኩሉ ኣብ ህይወትካ ዝቕልጠብ ዝብላዕ ፍረለካ ዮሐንስ 15:16 ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢልዎም ደቀ መዛሙርቱ ኣነ ሓረኹም እምበር ንስኻትኩም ኣይሓረኹምን ክትከዱን ፍረ ክትፈርዩ ፍሬኹም ድማ ነባሪ ክኸውን ነቦ ብስመይ ዝለመንኮ ዘበለ ምእንቲ ክበኩም ነዚ መደብኩኹም መደብ ኣምላኽ ኣብ ህይወትካ ንፍረዩ ንስኻ ዘገልገልካዮ ፍረ ኣለዎ ንስኻ ዘለኻዮ ኣብ ህይወትካ ፍረ ኣለካ ክብርና ኣምላኹም መለለይኻ መንበቢኻ ፍረዩ ክብርና ኣምላኹም ኢየሱስ ጎይታ እዩ ናብቲ ሳልሳይ ስእላዊ መግለፂ ህይወት ናይዞም ሰባት እዚኣቶም ኣብ ፍቕዲ 13 ከምዚ ይብለና ሳልሳይ ስእላዊ መግለፂ ድማ ከምዚ ይብል እቲ ነውሪ ርእሶም ዘዕፍሩ ብርቱዓት ማዕበል ባሕሪ ብርግርግ ዝብሉ ከዋኽብቲ እዮም ነዚኣቶም ግብ ዝበለ ፀልማት ንዘለዓለም ተዓቂሉሎ ይብሎም ደልየ ዘለኹ ኣብዚ ሓደ ሓሳብ እዩ እሱ ድማ እንታይ እዩ ነቲ ነውሪ ርእሶም ዘዕፍርዎ ብርቱዓት ማዕበል ባሕሪ ብርቱዓት ማዕበል ባሕሪ ስለዚ ናይ ማዕበል ስራሕ እንታይ እንተበልና ኣብ ሓደ ባሕሪ ማዕበል ክመጽእ ከሎ ከመይ ከም ዘናውፃ ነታ ባሕሪ ከመይ ከም ዝገላብጣ ነታ ባሕሪ ማዕበል ክመጽእ ከሎ ኣብቲ ባሕሪ ኣብቲ ውሽጢ ዝነበረ ዝሞተ ይኹን ርስሓት ይኹን ጭቃ ይኹን ሬሳ ይኹን ዝኾነ ይኹን ነገር ዘይፅቡቕ ነገር እቲ ማዕበል ኣብቲ ውሽጢ ባሕሪ ኣብቲ ከብዲ ባሕሪ ዘሎ ኣውፂኡ ኣብቲ ገምገም ባሕሪ ይድርብዮ ብዙሕ ሳዕ ማዕበል ክመጽእ ከሎ ኣብ ውሽጢ ባሕሪ ዝተሓበአ ዘበለ ነገር ዘይፅቡቕ ነገር እዩ ዝወፅእ ህይወቶም ክምስሎ ከሎ ድማ ከምዚ ዝብሎም ዘሎ ብርቱዓት ማዕበል ባሕሪ መናወስቲ ረበሽቲ ዘናውፅ ህይወት ዘለዎም ሞት ነውፅእ ድማ ክብሎም ከሎ ድማ ከምዚ ይብል ኣሎ ነቲ ነውሪ ርእሶም ዘዕፍርዎ ብነውሪ ርእሶም ዘዕፍሮ ማለት ልክዕ ከምቲ ሓደ ማይ ሳሙና ምስተንከኻዮ ነቲ ሳሙና ዘይነበሮ ማይ ንኩሉ ዝብክሎ ህይወቶም ሰባት እዚኣቶም ድማ ከምኡ እዮም ንኩሉ ዝብክል ንኩሉ ዘናውፅ ንምኽንያት ምርባሽ ኣብ ቤተክርስትያን ዝኾኑ እዮም ምክንያቱ እዚ ህይወት እዚ ድማ ኢሳያስ ክገልጽ ከሎ ህይወት ናይ ረሲእነት ብምባል ኢሳያስ ክገልጽ ከሎ ንርኢ ኢሳያስ 57 ካብ 20-11 ከምዚ ይብለና እቶም ረሲዓን ግና ከምቲ ዝናወፅ ባሕሪ እዮም ካደ ኣይክእልን እሞ ማያትን ጭቃን ርስሓትን የውፅእ እቶም ረሲዓን ሰላም የብሎምን ይብል ሰላም የብሎምን ይብል ኣምላኽ ይባረኽ ስለዚ ንምኽንያት ዕግርግር ዝኾኑ እዮም ኣብ ቤተ ክርስቲያን ኣብ መዋሳ ኣምላኽ ገለገለ ሰባት ኣለው ማሕበር እግዚኣብሔር ከይተሃድእ ኩሉ ሻዕ ምኽንያት ኩሉ ሻዕ ነገር ኩሉ ሻዕ ዘምፅዎ ሓሳብን ቃልን ህይወትን ተራእኽሞ ናይ ነገር ህይወት ጥራይ ሓደ ግዜ ሓደ ሓዊ ነይሩ ብዙሕ ሳዕ ኣብ ማእከልና ዘሸግረና አንታ ዝሓውሲ ሓደ መዓልቲ ጥዑም ዶ ተዛሪቡ ይፈለጥን ቃላቱ ነፂፅ ተግባራቱ ነፂፅ ኩሉ ህይወቱ መፂፅ ኮይና ድሓር ሓደ ግዜ ሓደ ሓውና ከምዚ ኢሉ አንተ ሓውና ምናልባሽ ደኣ እስኻ ደኣ ኩሉ ሰብ ብማይ ይጥመቕ እሞ ኧረ ገለ ብኣቸቶ ተጠሚካ ከይትኸውን ኢልዎ ማለት እንታይ እዩ ኣብቲ ትጥምቆ ዝነበርካ ገለ ኣቸቶ ደፈሲሱ ነይሩ ሲ እቲ ምፀዳእ እሞ ካበይ መፂካ ስለዚ እታ ቤተክርስትያን ንብዙሓት ንምኽንያት ዕግርግር ኮይኖም ከምዚ ኣቦታት ዝብሎ ዘራጊት ማይ ከላሲ ፅሩይ ማይ ኣይስተን እዩ ዘራጊት ላም ከላሲ ፅሩይ ማይ ኣይስተን ይበሃል ሓደ ግዜ ንምኽንያት ህውከት ንምኽንያት ረበሻ ንምኽንያት ዕንቅፋት ንምኽንያት ዝኾን ንሰላም ንህድኣት ዘይከውን ህይወት ኣሎ ሎሚ ምናልባሽ ኣይፈልጥን እግዚአብሔር በዚ መንፈስ ዛረበካ ሰብ እንተለኻ ህይወትካ ይለወጥ ህይወትካ ይቀየር
ኢየሱስ ጎይታይ ንምኽንያት በረኸትኩን ንምኽንያት ሰላምኩን ንምኽንያት ህድኣትኩን ንስኻት ዘለኻይ በረኸት ይኹን ለዚ ሓደ ግዜ ሓደ ሓውና ከምዚ ምስኮነ ከምዚልና ንምንታይ ሞ እዚ ዓይነት እዚ ዕግርግር ኩሉ ሻዕ ምኽንያት ንስኻ ዕግርግር ትኸውን ኣለኻ ምስ በልናዮ ከምዚ ኢሉ ከዓ መሊስልና እታ ዝመለሰልና ያው ንሲት ሰብ ከምዚ ኢሉ መሊስልና ኣብ መጽሓፍ ቅዱስኮ ንጉስ ኣክዓብ ኮነ ኤልሳ ኣታ ንስኻ ዲኻ ንእስራኤል ተዕገርግር ዘለኻ ኢልዎ ስለዚ ናይ እግዚአብሔር ሰብሲ ማዕገርገር ይድበሃል ማዕገርገር ንቅዱሳን ኣይኮነን ኤልያስ ኮ ዘዕገርገረ መንፈስ ኢዛቤል እዩ መንፈስ ኣክዓብ እዩ ነቲ ናይ እግዚአብሔር ዘይኮነ እምበር ዘዕገርጊሩ እምበር ንቅዱሳን ነቶም ብሰላም ዘለው ዘዕገርግር ህይወትን መንፈስን የለን ስለዚ ምዕግርጋርካ መንግስት ሰይጣን ያዕገርግሮ መንፈስ ኢዛቤል ያዕገርግራ ከተዕገርግሮ እንትኾንካ ልብ ቅዱሳን ብምዕግርጋር ልብ ቅዱሳን ብምሽባር ግን ምኽንያት ኣይትኹን እዚ ድማ እንታይ ዘመልክተና ጥዕና ዘይብሉ መንፈሳዊነት ዘይተቀየረ ዘይተሰርሐ ብቃል አምላክ ዘይቅየድ ህይወትን መንፈስን እዩ ሎሚ እምበኣር እግዚአብሔር ነዚ ህይወት እዚ ካብዚ ህይወት እዚ ከውፃና ፈቲሎ ኢየሱስ ጎይታ እዩ ቅዱሳን አምላክ ባረኽ ለዚ ሎሚ ግና በዚ ቃል እዚ ባርኸኩም ኣለኹም ኣብ ማእከልና ሰላም ብምግዙ ኣብ ማእከልና ህድኣት ብምግዙ እናዓበና እናተሃነፅና ክንከይድና ኢየሱስ ጎይታ እዩ ልክዕ ከምቲ ናይ ሃዋርያት ቤተክርስትያን ዝበሎም እነሆ እታ ኣብ ይሁዳን ኣብ ገሊላን ሰማርያን ዝነበረት ማሕበር ብዘሎ ሰላም ኮነላ እናተሃንፀትን ብፍርሃት እግዚአብሔር እናተመላለሰትን ብምርዳ መንፈስ ቅዱስ እናዓበየት ከደት ክብርን አምላኹም ሎሚ እምበኣር ኣብ ውሽጥና ካብ ዝገዝኦ ሰላም ሎሚ እምበኣር ኣብ ውሽጢ ልብና ካብ ዝገዝኦ ናይ ሰላም መንፈስ ክብርን አምላኹም ብምርዳእ መንፈስ ቅዱስ ብትምህርቲ ሃዋርያት እናተሃነፅና ክንከይድና ኣረ ኢየሱስ ጎይታ እዩ ክብርን አምላኹም ኢየሱስ ይባረኽ ኢየሱስ ጎይታ እዩ አምላኽ ይባረኽ ስለዚ ሕዋተይ ናብቲ ራብዓይ ክሓልፍ ስለኒ ግዜ ራብዓይ ስእላዊ መግለፂ ህይወት ዞም ሰባት እዚኦም ክገልፅ ከሎ ይሁዳ ከምዚ ኢሎም እታ ዝበልኳ መሊሰ ዝበልኳ እንታይ ኢልዎ ብርግርግ ዝብሉ ከዋኽብትዮም ብርግርግ ዝብሉ ከዋኽብትዮም ማለት ኮኸብ ኩሉ ሻዕ ኣብ ሰማይ ክቕመጥ ከሎ ክንሪኦ ከለና ብርሃኑ ደሚቁ ዘይወፀ ብርግርግ ዝብል ብርሃን ኣለዎ ክትብል ፀንሕ ብርሃኑ ይጠፍእ እሞ ጠፊኡ ክትብል ከለኻ ብርሃን ዝመስልካ ጭልምልም ዝብል ዓይነት ህይወት እዩ ስለዚ እንታይ ዘመልክተና ብርግርግ ዝብል ኮኸብ ብርግርግ ዝብሉ ከዋኽብቲ ክብል ከሎ ብርሃኖም ዘይደምቕ ደሚቁ ዘይወፀ ብርሃን ኣብ ህይወቶም ዘይትሪኦ ህይወት እዩ ስለዚ አምላኽ ይባረኽ ይሁዳ ነዚ ሓሳብ ዝክገልፅ ከሎ እምበኣር ኣሕዋተይ ናይ ህይወት ዞም ሰባት እዚኣቶም ምልዓት ዘይብሉ ህይወት ተፈራረቀ ህይወት ምልዓት ዘይብሉ ህይወት ኣይ ውዑይ ኣይ ዝሑል ዝኾነ ዓይነት ህይወት እዚ ምክንያቱ ሓንሳእ ብርሃን ኣሎ ክትብሎ ብርሃን ዘየለ ደሚቁ ዘይደመቐ ብርሃን እሞ ጠፊኡ ከይትብሎ ድማ ዘይጠፍእ ብርሃን ዝመስል ነገር ዘለዎ ልክዕ ከምቲ ኣብ ራእይ ዮሃንስ 3:16 ዝበሎ ከምዚ ልብጥ ዝበለ ብምዃንካ ኣይሙቕ ኣይ ዝሑል ኢኻ እሞ ካብ ኣፈይ ጡፍ ክብለካ እየ ስለዚ ህይወት ናይዞም ሰባት እዚኣቶም ኣይ ውዑይ ኣይ ዝሑል እዚ ምንም መንፈሳዊ ብርሃን ዘይትሪእሉ ህይወት ናይ ቅዱሳን ግና ከምዚ ይኮነን ኣሕዋተይ እግዚአብሔር ይመስገን እቲ ብቃል አምላክ ህይወቱ ዝመርሕ ህይወት ግና ነዚ ዝመስል ኢየሱስ ጎይታ እዩ ከምቲ ኣብ ዳንኤል 12 ተገሊፅ ዘሎ እቶም ንብዙሓት ናብ ጽድቂ ዝመርሑ ከም ከዋኽብቲ ክበሩ እዮም ከም ከዋኽብቲ ከም ደሚቕ ብርሃኖም እናደመቐ ዝኸደ ደመቕቲ ደሚቕ ብርሃን ዘለዎም ከዋኽብቲ እዮም አምላኽ ይባረኽ እናወሰኸ እናዓበየ ዝኸይድ ብርሃን ዝኾነ ኣብ ህይወቶም ኣለዎም ክብረና አምላኹን መንገዲ ጻድቅ ግና ከም ብርሃን ወገግታ ፍጹም መዓልቲ ክሳዕ ዝኸውን ድማ እናበርሀት እናወሰኸት ትኸይድ ክብረና አምላኹን ህይወት ናይ ጻድቅ ሰብ ግና ኣሕዋተይ ብርሃኑ ካብ ዓሚ ሎሚ ደሚቑ ካብ ሎሚ ንዝመፅእ ዘሎ ካብ ዝሓለፈ ሎሚ ካብ ሎሚ ጽባሕ እናበርሀ እናደመቐ እናወሰኸ ዝኸይድ ህይወት ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ሎሚ በዚ ቃል እዚ ይባርኸኩም ኣሎ ብርሃንኩም ደሚቑ ይውፃእ ብርሃንኩም እናበርሀ እናደመቐ ፍጹም መዓልቲ ክሳዕ ትኸውን ኢየሱስ ክሳዕ ዝመፅእ ክሳዕ መዓልቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብርሃንኩም እናወሰኸ እናደመቐ ይኸይድ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና አምላኽኩም ስለዚ ይሁዳ
نزوم سبازي أتوم كجلت أم كله بزي 4 عبي سائلاوي مجلسي جلت أم الله كبرنا أملاخهم قدوسان لو مجنا أزي وزي أباخاتكم أيكسرحني لو مجنا بزي وزي تحملك أيكترفني خا كبرنا أملاخهم إذا قال زين السمع زبلة لو ما أنت مسجار الله عبزي وزي أيكنبرني زمسل نجاركو عب هيوت كانت تسقعك بز سلطان قال أملاخ بز منفس قال أملاخ هيوت كيف فتح بلا الله أمره هاي فتح بلا الله لب هاي فتح بلا الله قوتي تزعز قوتها تحيلي بسلطان يسوع كريستوس يبتخ بلا الله بسلطان يسوع كريستوس منفس قال زي زعها منفس قال زي ورسكا منفس قال زي هيوت كايم لا باسم يسوع كريستوس باركوها كبرنا أملاخهم يسوس قويتايم قدوسان نفتا خاليتي تمرتي كحلف أبتا خاليتي حسب أزيز قلسكو 4 سلاوي مجلس يوم عندنا دما 11 نطبي أي جزء أي كوست لكم حلف تراين دابل كي خطن كفن أبتن كسفحن زدلوخ خسفحن تقلقنا ولا بيبيخ حلف يم مخنياتو نابت مودعت عمتان كن كيد زن 11 ባህርያት ይሁዳ መጽሐፍ ከገልጽ ኮለ ድማ እንተ አይነት ካራክተር እንተ አይነት ባህሪ ዘሎ አምላኻው ባህሪ አይኮነን ኣብ ቤተ ክርስቲያን ካለ መልክዕ ክትሕዝ ገብርዋ እምባር ኣብታ ፍቅድር ባዓተን ተተመልከትና ከምዚ ይብለና ገለ ሰባት ካብ ቀደም ነዝፍርድ እዚ እተጽሐፍዮም ስበለ ፍርሃት አምላኽ ዘይብሎም نتسأجع أملاخنا نبرخ سزلوتو نتحدى بينو جزءان قويتانا سكريستوس زخدو سلوخ إلهم آتيومهم الله زول ذلو 4 نجاراتي قليس زلو تقدمت انت فرحات أملاخ زي بلهم أزيب فرحات أملاخ زي بلو هيوت أوشت بيت كريستيان فرحات أملاخ بزقودو لعينة هيوت كما لا نسو أبيت بيت أبير كفرحات أملاخ واتيا فرات أملاخ بزيبلو سرعة لمدن بهلن بمغان عينة هيوت زخياد عينة هيوت حيزوم زخدو سباتيو سلازي نبيت كريستيان كفرات أملاخ نخت واتسا فرات أملاخ بزيبلو هيوت أما كالقدوسان يمالالسو حواتي تلقون عيزوم سبات زياتهم انت بلنا أفقد 10 لقلت سؤالهم زياتهم بزي فرات مسخاتكم النبلعو نرسوم زواسيو عبتنا فقر ما عندهم سأياقي تويم قدوسان فرات أملاخ زيبو الهيوت نا أملاخ زخبر أيكونن زوجي زي كابكالو جزي نلعلي فرات أملاخ أبيت جزي أبين فرات أملاخ أب أجلوت فرات أملاخ أب نبرة فرات أملاخ أب حدر فرات أملاخ أب عيو زدر ليلو جزين أوانني خبرنا أملاخ حواتين مخنياتو فرات أملاخ أب هيوتنا خجزن كعزز كله هلونا أملاخ مليو أب هيوتنا هلونا أملاخ مليو أب حدرنا هلونا أملاخ مليو أب أجلجلوتنا إن تجلت أي متصر مخنياتو فرات أملاخ زلوا هلونا أملاخ يعزو أب زفترة 20 شمونتن كاب 10 شخص 10 شوعات انزلون تريهم تراي قال كبلاي أي كم بباني يعقوب أبتاز اللي لازم بربوتا እግዚአብሔር በሕልም ላይ ተምስተራኸው ሓደ ቃል ተዛሪቡ እዛ ቦታ እዚኣ ክንደይ ተፍርያ ደገ ሰማያ ክብል ከሎ ኢና ንሪኦ ምክንያቱ ኣነስ ኣይፈለጥኩ እንዳኣምበር እግዚአብሔር ኣብዚ ቦታ እዚ ኣሎ ኢሉ ተመልከቱ ፍርሃት ኣምላኽ ምስ መፀዩ ብዛዕባ ህልውና ኣምላኽ ያዕቆብ ክዛረብ ዝጀመረ ፍርሃቱ ኣብ ውሽጥና ክመልእ ከሎ ፍርሃቱ ኣብ መጓስኢ ክመልእ ከሎ ፍርሃቱ ኣብ ኣገልግሎትና ክመልእ ከሎ ክብርና ኣምላኹም ህልውና እግዚአብሔር ይመጽእ ፍርሃቱም ዘሎ ምልዓት ህልውና ይወርሶ ያዕቆብ ኣነ ዳ ኣይፈለጥኩን ኢሉ ብርግጽ እንስኻ ከይትፈልጥ ትኽእል ኢኻ ኣብቲ መንፈሳዊ ህልውና እንተዘለኻ እግዚአብሔር እናሃለወ ህልውና ኣምላኽ እናሃለወ እውን ሰንስ ከይትገብሮ ትኽእል ኢኻ ምክንያቱ ፍርሃቱን ተዘየለ እቲ ሓቀኛ ፍርሃት ኣምላኽ ኣብ ህይወትካ ክመጽእ ከሎ ግና ህልውኑ ተስተማቕሮ ህልውኑ ብመንፈስ ይርዳእካ ህልውኑ ክገዝእ ከሎ ህልውና ኣምላኽ ኣሎ ትብል ክብረና ኣምላኹም ሕዋተይ ህልውና ፍርሃት ኣምላኽ ክጎድል ከሎ ድማ ብኣንጻሩ ኣብ ቤተ ክርስቲያን ምቅታል ይበዝሕ ምንኻስ ይበዝሕ ምምንጫት ይበዝሕ ምትሕምማ ይበዝሕ ምውቅቓስ ይበዝሕ እዚ ድማ ፍርሃቱ ክጎድል ከሎ እዩ
تلعلو كله دما ناي قال مقتال يبزح معناتو حدا غزي ابراهام بعلت بيتو سارا سلازي باخر مخنيات نعاكي قتلونسي بجاخي حافتو يد ابلي ابراهام راسو بحافتو كدحن بار حتى يلو كلخا كله حزوا كخيد كله ناب جبص خورد كله يناندريو ابت بوتا بار ابراهام حد شجر اغوانيفو تا مخنيات اي سرحتلن سبيتو سارا حابتون تخوين ايلوم زياس نفرعون نغس كتكونيلا وسيدوملو مسوسدو انتاي بلنا نغس ابي ملك مسوسدو كمزي بلنا زيابير دما بليتي مصيو تنغس مستزاربو زيا سيت نبيا كي تقربا مسبولو نصبحيتو ناب ابراهام سملسا نمنتاي دا ابراهام حابتيا الكان مسبولو ابراهام كمزيلو ابزو بوتازي فرات املاخ يلنمو من تخيقتلوني قدوسان فرات املاخ ابزو حدو هيوت مقتالالو هيوت تقتل منفساوينت يقتل منفساو غعزو يقتل نا እግዚአብሔር ጸጋ ይقتل ምክንያቱ ፍርሃት አምላክ ክጎድል ከሎ ፍርሃት አምላክ እናርሐቅ መጽ ከሎ ና እግዚአብሔር ነገር ክقتል ይጀምር ሎምግና አማኸልና ዝقتል ጸጋ አይከሉኒ ሎምግና አማከልና ዘዕምብብ ዝውስኽና አምበር ምክንያቱ ፍርሃቱ አማከልና ክነግስ ፈትሎ ክብረና አምላኹን አዋተይ ፍርሃት አምላክ ካብታ ሓደ መንፈስ ቅዱስ ኣብ ህይወት ሰባት ዝዓዮ ዝግለጸሉ ብፍርሃት አምላክ ፍርሃት አምላክ መንፈስ ቅዱስ ካብታ ሓደ ኣብ ኢሳያስ 11 فقد خلتن ترينايو فرهات املاخ كابتي غند اسي اموخ زططع ጨንፈር ሓደ መንፈስ ፍርሃት እግዚአብሔር ፍርሃት እግዚአብሔር ሓደ መንፈስ ቅዱስ ርእሱ ዝገልጸሉ መንገዲ ሓደ ናይ እግዚአብሔር ባህሪ ኣብዚ ቦታ ክንረኸለና መንፈስ ፍልጠት እግዚአብሔርን ፍርሃቱን ከዓርፍ እዩ ተሐጓሱ አፍራት እግዚአብሔር እዩ ዓይኑ ከም ትሪኦ ኣይክፈርድን እዝኑ ከም ሰምዖ ድማ ኣይክብይንን እዩ بفرات أملاخ زمالالس سب عينو بزريو يمالالسن እዩ እዝኑ بسمعو ነገር ኣይክኸይድን ይሕዋተይ ፍርሃት አምላክ ዘለዎ ዝመርሖ መንፈስ ኣለዎ ፍርሃት አምላክ ዘለዎ ሰብ ዓይኑ ብዝርአ ነገር ኣይማላለስን እዩ ዓይኒ ትሪኦ ይኮነን ዝርኢ ዓይኒ ዘይትሪኦ ነገር እሪአንሎ ዝብል ህይወት ኣለዎ ፍርሃት አምላክ ዘይብሉ ሰብ ዝርአ ነገር ይዝርኢ ኣብ ሓደ ቦታ خبالاش እንተኮይኑ ዘይቁኑዕ ነገር ክገብር ተኮይኑ ኣብዚ ቦታ እዚ ካሜራ ኣሎ ዲዩ ኣብዚ ቦታ እዚ ፖሊስ ሪኤንሎ ዶ ካሜራ ትሪኤንላ ዶ ይዝብል ፍርሃት አምላክ ዘይብሉ ሰብ ዝሪኦ ነገር ካሜራ ይዝርኢ ዝሪኦ ነገር ፖሊስ ይዝርኢ ፍርሃት አምላክ ዘለዎ ሰብ ግና ብምርአይ ኣይማላለስን እዩ እዝኒ ብሰምዖ ኣይማላለስን እዩ ዘይርአ ነገር ይዝርአ ዘይተሰምዐ ነገር ይስማዕ ስለዚ ከአዩ ተሓጓሱ አፍራት እግዚአብሔር እዩ ዓይኑ ከም ትሪኦ ኣይክፈርድን እዩ እዝኑ ከም ሰምዖ ኣይክብይንን እዩ አምላክ ዝተባረኸ ይኹን ኣሕዋተይ ሓቀኛ ፍርሃት እግዚአብሔር ኣብ ማእከልና ክነግስ ከሎ ካብ ኩሉ ፍርሓራ ይገብረካ ፍርሃት አምላክ ዝመላለስ ሰብ ንእግዚአብሔር ንሰይጣን ንኽልቲኦም ብማዕረ ኣይፈርህን እዩ ፍርሃት አምላክ ካብ ፍርሃት ሰይጣን የውፃካ ካብ ፍርሃት ሰብ የውፃካ ካብ ፍርሃት ኩነታት የውፃካ ካብ ፍርሃት ዘሎ ዘበለ ካብ ፍርሃት ወሬ የውፃካ ምክንያቱ ፍርሃት እግዚአብሔር ካብ ተኻልእ ዘፍርህ ነገር ህይወትካ ሓራ ይገብራ ኢየሱስ ጎይታ እዩ ሎሚ እምበኣር ኣብ ማእከልና ፀላኢ ክዘርዖ ዝደሊ ናይ ዘይምፍራሕ ህይወት እንተሎ ሎሚ ግና ኣብ ፍርሃት እግዚአብሔር ይወሓጥ እብል ኣለኹ ሎሚ ግና ኣብ ፍርሃት እግዚአብሔር ዝመንፈስ ይምላእ እብል ኣለኹ ኣብ ኣባይቲ ይምላእ ኣብ ኣገልግሎት ይምላእ ኣብ ማእከል ቅዱሳን ፍርሃት መንፈስ ፍርሃት እግዚአብሔር ይዕዘዝ እብል ኣለኹ ኢየሱስ ጎይታ እዩ ክብረና ኣምላኹ እታ ካልአይቲ ድማ ነቲ ጸጋ ኣምላኽና ናብ ርክሰት ይልውጦ ቅዱሳን ብዛዕባ ጸጋ ኩላትና ይርዳእና እዩ ናይ ጸጋ ኣገልግሎት ናይ ጸጋ ሓይሊ ናይ ጸጋ መንነት ይርዳእና እዩ ጸጋ ነቲ ወሃቢ ብዙሕ ዋጋ ዝኸፈለ ንተቐባሊ ግና ብኸምኡ ዋጋ ከይከፈለ ዝቕበሎ ነገር እዩ ናይ ጸጋ ርዝነት ናይ ጸጋ ዋጋ ቃል እግዚአብሔር ክገልጸና ከሎ ሕጊ ከም ዝመጾ ጸጋ ይመጽን ሕጊ ብሙሴ ይመጽዩ ብመንገዲ ሙሴ ተታሒዙ መጽዩ ጸጋ ክመጽእ ከሎ ግና ብኢየሱስ ኣይኮነን መጽዩ ጸጋ ግና ክርስቶስ ለቢስዎ ይመጽዩ ጸጋን ሓቅን ግና ብክርስቶስ መጽ ኣባና ክሓድር ከሎኻ ሓቅን ጸጋን ሒዙ ድማ ኣባና ሓድረ ተመልከቱ ጸጋ ክመጽእ ከሎ ክርስቶስ ለቢስዎ እዩ ብመንነት ክርስቶስ ይጸጋ መጽና ሕጊ ክመጽእ ከሎ ግን ብኢድ ሙሴ ይመጽዩ ልክዕ ከምትን ሓደ ሰብ
$100 هيبكا انكا زي أنا خستحبو خمتلو $1,000,000 حسكا جنا نسخا حسكا يبعلها خمت متسيو سلازي كاب واغانا حقي واغانا يصقا خمس عبينا نريم قدوسان ابز اوان زي ناي صقا مننت انت تردينا ناي صقا حيل انت تردينا صقا حب كل ነገር لعل حقي لعل حطيات لعل بارنت زوص مننت አለዎ እዞም ሰባት እዚኣቶም ግና ጸጋ ብምባል ብምሽቃት ግና ንጸጋ ናብ ርክሰት አምላክ ክልውጡ ከሎ ንርኢ እቲ ጸጋ ኢየሱስ ክርስቶስ ዝረኸቦ ሓርነትን ነጻነትን ንኻሊ ትርጉም ክትርጉሞ ከሎ ንኻሊ ህይወት ክጥቀምሉ ከሎ ኢና ንርኢ ንያቱ ጸጋ አምላክ ካብቲ ዝዓበየ ዕዮ ኣብ ህይወትና ዝምህረና ብቅድስና ብጽድቂ ዓለማዊ ትምኒትን ክሒድና እምቢ ክንብል ገይሩ ብጽድቅን ብጥንቃቐን ብፍርሃትን ክንመላለስ ይገብረና እዞም ሰባት እዚኣቶም ግና ከምቲ ቀዳማይ ጴጥሮስ 2:16 ዝበሎ ከም ውጻት ሓራ ከም ኣገልገልቲ ኣምላኽ እምበር ከምቶም ሓርነት መጎልበቢ ክፍኣ ዝገብርዎ ኣይትኹኑ ከም ውጻት ሓራ ስለዚ እቲ ጸጋ ዝረኸቦ ሓርነት እንታይ ክገብሮ ከሎ ኢና ንርኢ ኣለና ከምቲ ነቲ ሓርነት መጎልበቢ ክፍኣ ዝገብርዎ ቅዱሳን ብጸጋ ዘለና ሓርነት ኣለና ኩሉ ተፈቂድልና እዩ ግና ኩሉ ተፈቂድልና ማለት እቲ ዘይሃንፀና ንዕኡ ንገብሮ ንዕኡ ንመርሕ ብኡ ንምራሕ ማለት ኣይኮነን ኢየሱስ ጎይታይ ስለዚ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክበና ከሎ ኣብዚ ቦታ እዚ ሓንቲ ሓሳብ ክጠቕሳ ደልየ ደለኹ ጸጋ እግዚአብሔር ዝሰርሖ እዩ ጸጋ እግዚአብሔር ዝገብሮ እዩ ጸጋ አምላክ ዝህቦ እዩ አምላክ ባረኽ እዚ ጸጋ ዝምባር እግዚአብሔር ስርሖ ካብ ኮነ ንጸጋ መቀበል ዘለና ናይ ህይወትና ድማ እምነት እዩ ክብረና አምላኹም ጸጋን እምነትን ክልቲኡ ተተሓይዙ ዝፈላለ ህይወት ኣይኮነን መብዛሕቱ ሰዓት ከምዚ ዝብል ኣባህላ ንሰሚዕና ኩስቶኮ ናይ ጸጋ ሰባኻዩ ኩስቶኸ ናይ እምነት ሰባኻዩ ሕዋተይ ናይ እምነት ሰባኻይን ናይ ጸጋ ሰባኻይን ፍልልዮም ኣበይ ፍልልዮም ናይ እምነት ሰባኻይን ናይ ጸጋ ሰባኻይን ክፈላለዩ ኣይክእሉን እዮም ምክንያቱ ጸጋን እምነትን ተፈላለዮም ኣይከዱን እዮም ጸጋን እምነትን ተተሓይዞም እዮም ዝኸዱ ኣብ መጽሓፍ ቅዱስኩም እንተንቢብኩም ጸጋ ዝተጠቕሶ ቦታ እምነት ኣሎ ጸጋ አምላክ ዝህቦ ኾን ከሎ እምነት ድማ መቀበል እዩ ስለዚ ክልቲኡ ተተሓይዙ ክልቲኡ ተጣሚሩ ዝኸይድና እምበር እምነት በይኑ ናይ እምነት ሰባኺ ናይ ጸጋ ሰባኺ ኸውን ኣለዎ ናይ ጸጋ ሰባኺ ድማ ናይ እምነት ሰባኺ ኸውን ኣለዎ እምነትን ጸጋን ተፈላለዮም ኣይከዱን እዮም ስለዚ ኣብዚ ቦታ ዝምበኣር ዘመልክተና ሓደ ዓበ ሓሳብ ኣሎ ጸጋ አምላክ እምበር እዞም ሰባት እዚኣቶም ናይ ጸጋ መንነት ኣይተረድኦምን ረና አምላኹም ዛዕባ ጸጋ ሓንቲ ጠቕሶን ጠቅስሞን ኣብቲ ካልእ ሓልፍ ሓደ እኳ ከይምካሓሲ ካብ ግብሪ ይኮነን ብእምነት ጸጋ ኢኹም ዝደሓንኩም እሞ እዚ ከዓ ውህበት አምላክ እዩ ኣብዛ ቦታ እዚኣ ብእምነት ብጸጋ እምነትን ጸጋን ክልቲኣትን ኣዛሚዱ ክገልጾ ከሎ ኢና ንርኢ ኢየሱስ ጎይታይ እታ ሳልሰይቲ ሓሳብ ድማ እንሪኣ ናይዞም ሰባት እዚኦም ህይወት ድማ ናይ ክሕደት ህይወት እዩ ንክርስቶስ ዝኽሕድ ህይወት ኣለዎም ንክርስቶስ ዝኽሕድ ህይወት ኣለዎም ነቲ ሓደ በይኑን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝኽሕድዎ ይብለና ኣሎ ማለት ጎይታ ማለት ክንሪኦ ከለና አዶናይ ወይ ከዓ ማስተር ይብሎ ገዛእ ኩሉ ልዕሊ ኩሉ ወናኒ ኩሉ ማለት እዩ ጎይትነት ኢየሱስ ክርስቶስ ምክሓድ ማለት ለዚ ታይ ማለት እዩ ንስኻይ ትገዛእኒ ኢኻ ወናንየይ ካልእ እዩ መላኽየይ ካልእ ማለት እዩ ስለዞም ሰባት እዚኣቶም ንጎይትነት ኢየሱስ ክርስቶስ ይኽሕድዎ ሕዋተይ ንክርስቶስ ምክሓድ ብብዙሕ መንገዲ እዩ ሰባት ብግብሮም ይኽሕድዎ እዮም ኣብታ መጽሓፈይ ብብዙሕ ዓይነት ክሕደት መንገዲ ገሊጽ ኣለኹም ለዚ ኣብዚ ቦታ እዞም ሰባት እዚኣቶም ምንባር እቲ ህይወቶም ኣብ መጨረሻ ድማ ክሓድ ህይወት ኣለዎም ኣብ ውሽጢ ቤተክርስቲያን ድማ እዚ ህይወት እዚ ኣብ መጨረሻ ንቤተ ክርስቲያን ናበይ ዝወስድ መንገዲ እንተና ናብ ክሕደት ክርስቶስ ጎይትነት ኢየሱስ ክርስቶስ ዘናዕስ ኣምላኽነት ኢየሱስ ክርስቶስ ዘቋናጽን እዚ ዓይነት መንፈስ እዩ እስቲ ሳልሳይ መለሊኦም ዝብሎ ዘሎ ቃል እግዚአብሔር ግና ከምዚ ይብለና ቀዳማይ ቆሮንቶስ 8:6 ከምዚ ይብለና ንኣናስ ኩሉ ብኡ ዝኾነ ንሕና ብኡ ዝኾንና ሓደ ኣምላኽ ኣቦሎና
كل بوزغنا نحنا بوزغنا دما حدا قويتانا يسوس كريستوس علنا خبرنا أملاخهم يسوس قويتاي زفلت أزغنا بكل عيركبني زولو باولوس لذي أب كل زي ركب فلتت حدا أبو حدا أملاك كملون حدا قويتان السدما قويتانا يسوس كريستوس مخانو لذي يسوس قويتاي خنبل كلنا كيسار قويتاي كونن كال قويتاي كونن كال عيجزاني كال عيمل كن مالتيو أرى يسوس قويتايو آمين كبرنا أملاهم أرى يسوس قويتاي بلون خبرنا أملاخ يسوس ملاخيخا يسوس جزائخا يسوس ونانيخا لومي قال أملاخ بسمع سب انت لها بجكا خريستوس هيوتك زوانا نسب انت لها لومي نقر من قد عدما قبرل كان لهم هيوت كان يسوس حبو يسوس قويتاي إلكا بزمشازين خريستوس بملو لبخا بملو منفسكا بملو نفسها تقبل له نكريستوس قويتاي زي مبال قويتاها خالد قبرل لها ونانيها خالد قبرل لها قزايها خالد قبرل لها يهودا قن كابز زلب منازلو ازي هيوت ازي ناي كحدت منفس زلوه اب هيوتو نكريستوس كم قويتا قيرو عايشمني لو مقنا بزقال دي بارخوكم اللهم كم تداوي زولهم اب قدوس كرناي نقوس ايلا شمكهم نونسو نقوس حداركا نقوس ولادكا نقوس بيتكا نقوس بيتكسانكا قويتا بيتكا قويتا حداركا قويتا عقل قلوتكا يخون يسوس قويتايم باولوس كوميلو نحنا نسو قويتا مخانو نحنا بارت مخانا نسبخ علينا دامبر رسنا يسبخنا نيبل يسوس قويتايم كبرنا أملاخهم نابترا بعي زوم سبات زياتهم سلوخيلهم آتيومهم اللهم كلتا عينت آتاتو اللو تحدى كاوشتي جوات صد حرايو رسو قبيرو تسنح مخنياتو عب إفسون كريو خلنا نزمو واسس زين حفو كاما أخلكم تخالوخ تسيلهم تخالا عيد ما بدقا دما كم تعب قلاتيا بدقا دما تقوالحهم آتونا زبلو عب قلاتيا كلتا ربعاتي بدقز تحوسوا دماي حواتي حدا نقرقنا كنستوعلو زلنا بيت كريستيان ناي كريستوس يا ناي كريستوس ملكع ناي كريستوس بحري ناي كريستوس قويتنت لعلو كله ختن صوارق مخنياتو كريستوس رئيس بيت كريستيان يسوس قويتايو نابتي فقد شمون تحلفيه ناخدكيه كبرنا املاكم افقد شمون تنترينا مسنايزي ازياتهم كلهم كم زجيرهم بحلمهم نسقوم يركسوا نقويتنت يقالوا نمعر كبرون يتصعرفوا علو أبزو تازي سلست حسابات كنرينا تحدن تايو نسقوم بسقوم بحلمهم يركسوا قدوسان بحلم زقبر زبله كله حتيات مالت ايكونن مالت كندقس كلنا فقدنا مسانا سلازدقس أمرونا بأمرونا زحلف نجر عين قاصاصرونا نزب قدم እግዚአብሔር مركاسن حتان زقون فقدنا زحبرو نجري ስለዞም ሰባት ዚአቶም ግና ብስግኦም حلمهم بحلمهم سقوم كركسو مخنيا زخونهم زلو قتر زرعيو اب لبهم زتمنيو اتتنيت لبهم دما بحلمهم كاستمعرو خلو اتي لبهم زمنيو زبهغو زبله اب حلمهم كمصخلو نسقوم يركس سغا خركس كلو دما نفس يركس منفس يركس سغا رخيسو مالت نفسن منفسن ايركس مالت ايكونن كل انتنا ناي سب يركس ስለዞም ሰባት ዚአቶም بحلمي حيوتهم عينهم لبهم زرعيو زمرحو ايو بحلم زنبرو سباتيوم نا حلمي حيوت زلوهم كالاي دما خاو حالف انت يبلنا نغويتنت يقاللو نمعرغات كبرت دما يصارفو زمالت ني املاخ سلطان ناي سب سلطان ني غويتنت كبلنا خلوني املاخ سلطاني نمعرغات كبل كلنا كبرتات كبل كلنا ناي سب سلطاني ناي سب سلطاني سلازي نز خلت سلطان زي اب حدا سلطانيو سلطان سب سلطان املاخ كله اب حدا منفساو سلطاني املاخ سلطاني استغلال مسلطان املاخ مقنصاب هيوت اللهم كالاي بيتروس كل تعسر تخمزيلو الله منادا جنانه برغست من دد حرسغا زخدو نغويتنت كازنعو دفارات فتو ترسوم نخبرتات كنت عرفوا زين قد قطيهم حواتي دفارات إلو دفرت مالت تبع مالت ايكونن دفار مالت درق انيا مالتي درق حق زلوي مثالي 14 شغم يلولو دفار سبسي لولو امان دفار سب كغلص خلون تايلو دفار سي امان رسو عشاس دفارن امان رسيو
برأسو زتعمامن نرأسو زعمن سبيب لذي دفار سب عشا سب لذي دفرت ملكة عشناتيو زوم سبات زياتهم ازلوهم اتزقرم دما يتعرفوا إلوهم الله عقل قلوتهم وانجلهم نايت عرفوا وانجل قدوسان اكزيابير يبالهكم أميديا وصيخا مصراف نحوخا ختمخرو نحوخا ختقنعو انت دليخا أميديا مصيخا بمصراف نحوخا اي تقنعونيخا نحوخا قنع زدلي أميديا اي مصنيو أبالتوك اي مصنيو أب فيسبوك اي مصنيو أب زوم اي مصنيو نحوخا ختقنعو كتمعدو انت دليخا ناب حوخا خاتخيدنبر ناب ميديا اي تمصنيخا بميديا غيركا تقنعو تمخرو تمعدو نجر يلن لذي እዞም ሰባት እዚኣቶም ካብቲ ሓደ ምልክት ኣገልግሎቶም ናይ ምፅራፍ ባህሪ ኣለዎ ፀርፊ ሕዋተይ ናይ ወንጌል ናይ ተሐቀኛ ወንጌል ኣገልግሎት ኣይኮነን እግዚአብሔር ካብ ፀርፍ ህይወት ይባልሁም ፀርፊ ናይ ክርስቶስ ኣይኮነን ጎይታና መድሓኒና ክርስቶስ ክፀርፍ ኣይንሪእን ኢና ኣብ ቃል እግዚአብሔር ሓደ ግዜ ሓደ ሰብሲ ንምንታይ ኢኻ ኣብ ኣገልግሎትካ ትፀርፍ ፀርፍ ተብዝሕ ኢልዮ يسوس كويس عرف نيريلني وكم غير كايلو نفرساويان كم يسوس غير عرفهم يلن سلازي يسوس عايز عرفهم من سلاو مننتهم يزغلص نيرو مخنياتهم قال እግዚአብሔር بزعبه يسوس انت مصيخا مصرفو زي صرفه حسر مكرا مسص غبو زي فراره ነገሩ ዳን ሁሉ حلفون ابو ذهبه سلازي يسوس ክርስቶስ عرفهم نيلهم بصرف አይመለሰን صرفي ትክክለኛ ናይ ወንጌል አገልግሎት አይኮነን ሎሚ በሜዲያ ዝሐልፍ ናይ ፀርፍ አገልግሎት እንተሎ እዚ መንፈስ ይተአሰር ብላለሁ እዚ መንፈስ ኃይል ይሳድ ብላለሁ ምክንያቱ ፀርፊ ናይ እግዚአብሔር መንፈስ ናይ ፀርፍ መንፈስ አይኮነን ኢየሱስ ጎይታዩ እዚ አምላኽ ባረኽ ካው ሐሊፍና ክንረኸለና ከምዚ ይብለና بزعبا زي تعبا ابنت افقد تشعات زمصو ميكائيل اتليق ملائكت غنا بزعبا سغا موسى مس ديابلوس انا تخارخن مستماغوته اغزيابير يغنا حكا دعبو لمبر فرد صرف زربا اي دفرن يبلنا تملكتو ميكائيل كوا شيطان ككارا خلو بزعبا ريسا موسى تدربي صلاي اتا درباي مسايكا اتقالس زتدربخا ايبولون እግዚአብሔር ይግናሐኻ ድርባይ ተዝብሎ ተደርቢ እንዲሁ ካብ ዝፋኑ ተደርቢ እንዲሁ ግናኸ ሊቀ መላእክት ግና ብዛዕባ ስጋ ሙሴ ምስ ዲያብሎስ ክከራኸር ከሎ ፍርድ ፀርፍ ዘረባ አይደፈረን ስለዚ ኣብዚ ቦታ እዚ ይሁዳ ዘመልክቶ ዘሎ እንታይ እዩ ፀርፊ ትክክለኛ ወንጌል ከም ዘይኮነ እዞም ሰባት እዚኣቶም ዝፀርፎ ዘሎ ፀርፊ ትክክል ኣይኮነን أب كلاي بيتروس كلت عصرت حدا خمزي لولو ملأختك بحيلم بسلطان زبلطخنا الصب أب كن مقويتا نأتاتهم زصرر صرفي فرد صرفي عيمصون እግዚአብሔር ባረኽ ወንጌል صرفي أما أكلنا يكسرحني ወንጌል صرفي أما أكلنا عيو أيكلني كابزا ساعات زيا باسم يسوع ክርስቶስ ይብላለሁም بصرف زعي ወንጌል ዘበለ ኃይል ይስዓን بصرف زعي زبل منفس عقمي يسعن مخنياتو ابرا يوحنس كتريو خلهم تامنزرا تقمطتو ابرسيا خندخلنا اسمات صرف اللو صلاي بناي صرف منفس يزعي افقد 10 تنترينا امرو زيبلهم انسسا كم امرو زيبلهم انسسا ايوم يعيب لنا افقد 10 خمس يبلنا زياتهم جنانت زي فلطو يصرفوه بتبهاريهم كمتم عمرو زيبلهم انساتات غيرهم زفلطو بانتا رؤسهم يطفئوا علو عزيز حزن نغريم زي فلطو خنسهم نفلط انا بمبال بزي مفلاطهم يطفو ስለዚህ ትጽርፎ ዘሎ ድማ ዘይፈልጦ ይምጽርፎ ዘሎም ስለዚ ፈለጡ ይኮኑን ጸርፊ ስለዚህ ፈለጥ ከአኻ ክትጻርፍ ምክንያት ትኸውን ዝደኸመ ዝጎደለ እንተሎ በሐቅ ምእራመን መቅናዓን ይድለ እግዚአብሔር ባረኽ ኢየሱስ ጎይታዩ
نمودعتا قصي زخيد زلخو نزا خالئتي أفقد 16 ترينا حموشت عينت مننت قليص لهم الله مع زمزم تيميلهم الله ناي مسغانا هيوت يبلهم نعد لهم زنق فيهم يلهم الله مالت نرأسهم زي قبلوا سبيهم نرأسهم زنعد لهم زنق فوالوت نرأسهم زي قبلوا سبات نرأسهم زرقمو نرأسهم زوعوا سباتهم سالساي كم فتوتهم زمالالسو إلهم الله فقد 16 مالت كم قال عملخ زغرح هيوت يبلهم عفهم قال تعبيت يزارب يلوم الله كاب تعبيت زمص لبي اف دزارب ملعت لبيو سلازي ناي تعبيت لبي زلوم حواتي تا እግዚአብሔር አዚው ጸልዓ ዝፍንፍና ዝማዓታ تعبيت እግዚአብሔር تعبيتኛተቲ ማዓቶም እግዚአብሔር تعبيት ይጸሎ እግዚአብሔር تعبيት ድማ ይጻረሮ ስለዚህ መተካቱ እምባር ናይ تعبيት መድኃኒት ትሕትና سب كاب تعبيت زملت بتحتنا خمالالس كله زيابين دعبيات كتصارر كله بانس ارو دما نتحوتات ጸጋ ይህብ ክብረና አምላኹም ሎሚን በአር በዝ ጸጋ ይባርኹኩም አለው በዝ መንፈስ ይባርኹኩም አለው ኢየሱስ ጎይታዩ ክብረና አምላኹም አብታ ፍቅድ ትጫዓተ ናይ መጨረሻ ፍቅዲ 19 ከምዚ ብለና እዚአቶም ምፍልላይ ዘምጹ መንፈስ ዘይብሎም ስጋውያን እዮም መንፈስ ዘይብሎም بسقاونت زمرح سلازي كابز استلعلي خايو بيت كريستيان ناو سقاوي هيوت نجر كمر حوا مخنيا زخون تخالا عيدما منفس يبولو من كبلنا خلو منفس قدس نخسرح ناي منفس قدس بوتا نمنفس قدس عدل زهب بوتا يبولو من مخنياتو السقاب زلوا منفس عيسرحني حواتي مخنياتو منفس زيبولو انتخوينو كريستوسون اوشت يلن رومين شومون تشعت خمزي بلنا اتمنفس كريستوس زيبلو سبقنا نسو ناتو ايكونن يبلنا يسوس غويتايو كبرنا املاخون قدوسان ابتا مزازميت مودعتا تمرتي بسلست حسابات قليص خودي يسوس غويتايو زح غزي خمس حسكوخم يردعنيو مزازم زا مصحف زي انبار امچرشا بزعبا زوم سبات زي اتوم يهودا بحرياتهم بمولو قاليص مسودئ تماريسو غنا نابتهم قدوسان حد قال كمزيلو خزارب كلنا نري يسوس غويتايو افقد 17 ترينا كمزي بلنا نسخاتكم غنا بزعبا خالو تزاريبو مسودئ حجي نابتهم قدوسات مسيو نسخاتكم غنا اتم فقراتي نتتهم حوالات غويتاناس كريستوس او زنغرهم قالات ذكروا سلازي نتحوارات زمهرهم قالات ذكروا نسخاتكم غنا كبرنا املاخم نزدما بسلسተ ነገራት ክገልጽ ከሎ እንደይ ሓደ ንርእሶም ክጥምቱ ናብ ትመለኽቲ ናብ ገዛርሶም ክጥምቱ ገዛ ህይወቶም ክሪዩ ካብዚ ህይወት ዝተፈለ ህይወት ክልዎም ንገዛርሶም ክሪዩ ክጥምት ከሎ እትኻላይ ድማ አከባቢኦም ክሪዩ አከባቢኦም ዘሎ በዚ መንፈስ ተጸልው በዚ መንፈስ ተተሐዙ አከባቢኦም ክጥምቱ እታ ሳልሳይ ድማ ንላዕሊ ክጥምቱ ናብ አምላኽ ክጥምቱ ናብ ሰለስተ ነገር ዝጥምት እዩ ናብ ተቀዳመይትን በአር ንርእሶም ክጥምቱ ከለው ሰለስተ ነገራት አመልክቱሎ ርእስኻ ምጥማት ሰለስተ ዓበይቲ ነገራት አለው እቲ ሓደ እንታይ ርእስኻ ብፈር አምላኽ ምሕላው ንርእስኻ ጥምት ከለኻ አብዛት እዚአት ብለና ዘላ ይሁዳ 1:11 እንተሪኹም ንስኻትኩም ግና አትም ፍቁራቴ በትኻብ ኩሉ ተቀደሰት እምነትኩም ንርእስኹም እናሃነጽኩም በመንፈስ ቅዱስ እናጸለኹም ነትናብ ህይወት ዘለዓለም ዘብጽሕ ምህረት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናተጸበኹም ርእስኹም ብፍቅሪ አምላኽ ሓልዋ ንርእስኻ ጥምት ከለኻ ህይወትካ ብፍቅሪ አምላኽ ርእስኻ ብምሕላው ናቦ ፍቅሪ እቲ አበቦ ዘሎ ፍቅሪ አምላኽ ክብል ከሎ ብናቦ ፍቅሪ ዘመልክቶም ዘሎ አበቦም ዘሎ ፍቅሪ ዘመልክቶም ዘሎ በዚ ፍቅሪ እዚ ርእስኻ ክሕሉ አበቦ ስለነበረ ፍቅሪ ድማ እቲ አጋፔ አምላኻዊት ፍቅሪ ንጸላእታ ትፍቅር ንጸላእታ ንጸልዋ ዘይትጸልእ አምላኻዊ ፍቅሪ አምላኽ ይባረኽ ስለዚህ እዛ ፍቅሪ እዚኣ ንርእሶም ክርዩ ምክንያቱ ብመንፈስ ቅዱስ ፍቅሪ እዚ ኣብ ልብና ፈሲስዩ ሕጂ ፍቅሪ ካብ ሰላይ ዝበሃል ጸሎት የብልናን መንፈስ ቅዱስ አባኻ ሓልፍ ከሎ ፍቅሪ አምላኽ ብመንፈስ ቅዱስ አምላኻ ፈሲስዩ ስለዚህ ብፍቅሪ አምላኽ ርእሶም ክሕሉ
أتخاليت دما ناي منفس قدوس سرح زدما بمنفس قدوس الناس اللهم كبرنا أملاخهم إذا بمنفس قدوس مسألة زبلنا زلوا دما بمنفس قدوس كتسأل خلها رسخنا هنسكا بمنفس قدوس كتسأل خلها امنتك النات هنسة مخنياتكم زبلنا زلوا بمنفس قدوس الناس اللهم انت عايز زبلنا زلوا امنتكم نرسخهم أنا هنسكم بمنفس قدوس امنتكم نرأسكم أنا هنسكم بمنفس قدوس الناس اللهم رأسك الناس اللو امنتك الناس بمنفس قدوس مسألاي قدوسان لومي أبيت كريستيان بمنفس قدوس مسألاي بيت كريستيان عبد السفراغ تبالوا هوتنا كهنت منفسنا كهنت وشتاو صبنا كعبي بمنفس مسألاي أحواتي أبيت كعوشات أخون كات لما مدو أيكونن نقدوسان كانت توابع لنا منفس قدوس كانت حدا منفساو مسترات نابزي جنبات منفساو عالم هيوتنا زمرحة بمنفس بمسألاي زب بمنفس مسألاي أب هيوتنا كم حدا جيزي نبرا إنابلنا نحالفو يكونان قالنت إز منفسي وشتنا إنا هنسي وشتنا إنا عبي نسيطان إنا عالمن نعامرون مستر زغنه حدا جزي بأمره نسألخ لنا حدا جزي صلوتنا كم فقدك إنا صلوتنا ومزحتو لنا بمنفس قدوس مرحيت بدرحيت منفس قدوس كتسألخ لخاقن أملاخ يبارخ مخنياتو نحنا خما جيرنا خمسألح عين فلتنينا ات منفسي بزي نقر اهتا بدرخيت منفس كتسألخ لخايو أملاخ يبارخ كاب أمرو صلوت كاب تنسخات صلوت هيوتك يوتصل يسوس قويتاي لومي بز منفس ختابعكم يخل يفاتو منفس قدوس هيوتكم يتنكفو بمنفس نايمت الله هيوت زدك أسنتلو لومي زحوزي تنكفو لومي زمنفس يتنكفو لومي زمنفس يباربرو بسم يسوس كريستوس صلى الله يسوس قويتاي نابتا سالسيت دما نرسخا بمطما دما زي ادما كم زيبلنا فود 21 نتنا بهيوت زل على محرت قويتانا يسوس كريستوس إنا تتصبخهم سلازي فرع أملاك كبل كله نبوت عيسو بمنفس بمصلاينا ناي منفس قدوس رديت عيسو أبزي أدما ناي قويتانا يسوس كريستوس محرت مالت نابت هيوت زل عدم زمصح محرت قويتانا يسوس كريستوس إنا تتصبخهم سلازي ازخايو نابتي تخكلنيا استوهبنا تشفى أملاك محرت قويتانا يسوس كريستوس بكريستوس يزرخمنا محرت نسيو نابزي هيوت زمصحنا سلازي قدوسان رسنا خنطمت كلنا نيابو فقري ناي منفس قدوس دقاف ناي قويتانا يسوس كريستوس دما انت عايز لنا زلو ناي قويتانا يسوس كريستوس ناي محرت قويتانا يسوس كريستوس كبرنا أملاهم نيابو ناي ودي ناي منفس قدوس رديت أب هيوتنا بمغان هيوتنا نحلوا يسوس قويتاي تخاليتنا بكبابنا بمطمات زناب كبابنا بمطمات دما كم زيبل أفقد 20 كلتن تريخهم كم زيبل قلعاتهم نتهم زت أرات أرو عردئوهم زت أرات أرسب بمردع زقودلو سبيو ملعت مردع ملعت فلتأت يدلي بقال أملاخ معتاق مدياب يدلي سلاز زت أرات أرتلو عيناي حكي عيناي يكونوا عايزي عابت زغن انتلو قال زيابير زبلنا زلمتاي أردئوهم كابزي يوزخ في الليو أردئوهم نعاخاتكم كبابيكم أردوهم كان أيدما قال يوم كاب حوي من تيركم دما أناقفهم تخال أيدما تقدما يبقى الأملاخ بمرداكم كله تخال أيدما كاب حوي من تيركم أناقفهم أب حوي زند زلو سب وصاير كاي توصونيها كاب تزلو آتيها توصو تمنتلو نابنت لوط أبتاناي تفعات كتما وصا تبهايلو جناخي أب أصل زدنقوي ملأخت እግዚአብሔር كيدوم إذا أقروا قواتيتهم يماوصيمو قال هيوت نابيتك شان مصا أنبب بمبال زي كونس نحنا كيدنا عب تزلو بوتا خيدكا كاب تزلو بوتا خاتوصو كاب دراج ديو كاب مسدد ديو كاب سخران ديو كاب عوالنا ديو كاب بلشونا ديو نسخا خيدكا كاب تزلو حوي خاتوصو اتسال سايدما نتي بسغا زرخ سخدانكوا إنات ألاهم بفرحات دنقص اللهم
حدا نجر تزقبروه تزلو هيوت العيو تخلعي دما نعو الناس الأخا نوشت أمجنا دنجت الله نهيوتهم جنا دنجت نهيوتهم جنا أفكر حواتي تناي دنجات مالتكو دنجات ببزح من قد يقلتي بتقباري يقلتي بقالي يقلتي ببزح نجا دنجات يقلتي سلازي دنجت لهم ناي دنجات أقلقلوت قبل لهم تزلو هيوت تصيفو تزقبرو زلو نجر تصيفو الناس الأخم بسجاز رخص خدانهم الناس الأخم دنجت لهم كبلنا خلينا عندي سلازي كبابينا خلط متكلنا سلسة نجارات بمردة كبحاول بمتقال سالسيت دما تعباي نصب دما عندي أزلنا دما الناس الأخا مدنجات كل تزعر بحريو تسألوا نجارالو تدنجت تسألوا لك سلازي ننافسهم تدنجت الله نتتجبرهم دما تسألوا تكاومو نايمش الرشام بار نابلا علم تأمات اتبل دل حساب دما نمودعتا بأخو دي اتا نايمش الرشاد أصي كم زيبل نتخاود كتزبلغ حلوكم بحاقوس بزينوري أبقن مخبرو خاقومكم زكالو نتي بيسوس كريستوس قويتانا بينو مدحانينا زغوني أملاك قدم خلو زماناتن حجن نخلو زي العالم كبري قرما حيلي سلطان يخونو آمين كبرنا أملاكم زياد ما مش أرشاد ما أنا بقويتا خطمتو كاود كتزبلك حلوكم حواتي صادق أنا ودعنا تنسات راي زي كونس كاود كتحليون هيوتي نبري لذي اجزي أبير كاود كتزبلك حلوكم بحاوسون أبقني يبلنا له بحاوس بزي نوري أبقنيو أبقن سبت راي زي كونس أبقنيو أبقن كبرو كاقومكم زكالو نتي بيسوس كريستوس قويتانا بينو مدحانينا زخونه كبرنا أملاخهم أي يسوس قويتايو كبرنا أملاخون قدسان مصحف يودا أبزو ودينا يالنا زي أبير بزحابنا تسأجا زقال زي أبير أوشتهم كبزحيو نزقال زي قال منفس قدس إنا بزحو أوشتهم كبزبزحو عب أمنت هالني سلازي نبيت كريستيان زي سرت مرتيو نزا أبز مودعتا زلا بيت كريستيان ملكع زصريو ناي كريستوس ملكع نمعلت قويتا ناس كريستوس كم تمرعت نمرعويات تداليات تصنحو هيوتنا بناي كريستوس ملكع بناي كريستوس صباغي بناي كريستوس دمقات دمي آخذ صنح إيسوس قويتايو إيسوس قويتايو كبرنا أملاخوخن مبار ناب صعب صلوتي كخيدي نالباش حتون تلنا عمج الرشا قدم كسألي بزمن فزخن تسألينا أيسوس قويتايم كبرنا أملاخوخم أبزلخم وخلخم كدوسان بصلوت منفسنا بقويتاخن قربينا زي أبير كام ما أكلنا هياوي قالوا بمنفس ذهبنا قويتا قالوا نخنتو آيتو هبنان بزقال زفتح له بزقال السبر له بزما أكلنا زل منفس زبصح نقر له من هالباش لومي بقدامنت عدل كبز دلي كاب امنت زقودلنا بوتا امنتنا زوت أنا نبوتا امنتكم كتملسو قالوا دما إذا امنت زي أدما اتان مدحان نقولهم قدوسان اتوهبت امنت بموتن بتنسعيس كريستوس استقبلنا نمدحنا تخون امنت انت زي تقبلنا يا لما انت عدما يقبر لهم اذا سمعهم وقال اي حلفكم اذا ساعات زيا ناي وساني ساعات يا اذا جزي زيا قويت هايدلك كالو اذا اوان زي كاب كالي جزي نلعلي ابوتا امنت كتركبلو زلكا اوانيو إذا أوان زي إذا ساعات زي نأمنت كاز سعر نأمنت كاز وسد نفاسن معبلن ورن كنتاتن أب كبابي خزبز حلو أوانيو لمن بقار بأمنت دويل كا نخلو الناس عاركاخ تنبر نخلو الناس عاركاخ تواتسب أمنت ودع أملاخ تدليك كالا نزا أمنت زي أزقبل سب انتو فقادنيا زغنى سب كسالي اللي يفتلخو بقدامنت كسالي يفتلخو نزم سبات زياتهم فقادنيا تازخونكم تلخو اب يوتيوب زلخم يخون اب استفالالي اب زوم زلخم تخونكم نملكت اداوكم اريوني سليخاتكم كسالي يفتلخو بقدامنت
نزق على السمع زبله كم ترى زربا عشش هيتولو ناي ملكوت قاليو ناي منغست قاليو ناي سلطان قاليو سلطان زلو ناي تلعل قاليو ስለዚህ ጎይታ ጽዋዓካሎ ጎይታ ጽዋዓክሎ ልብኻ ንክርስቶስ ክትብ ካልኦት ድማ ካብዛ እምነት እዚኣ ዝወፃኹም ተሎ ናብ ትክክለኛ ቦታ እምነትኩም ብምምላስ ናብ ትክክለኛ ናይ እምነት ሰፈርኩም ብምምላስ ንዓኻትኩም ክጸሊ ፈቃደኛታት እንትኾንኩም ምናልባሽ ምልክት ክትገብሩሉ ኣብ ዘይትኽእሉ ቦታ እንተለኹም ብእምነት ክትጸልየ ዝረአ ሰብ እንተሎ ግና ምክንያቱ ዳሕራይ ስልክ ቁጽሩ نزوم أقل قلتي عميديا زلو بمهاب متان كسعبكم ككاتاتلكم سليخاتكم كتصلي يسوس قويتايم برقص اقزي أبهر زداليو سب عالو موت سعاني مديب سعاني زيج أنقو سب عالو إزقال زي لو ما عنتخم الزرب كله إزقال زي نعايو إزقال زي نعايو إزقال زي نعايو أنا بل السمع يسوس قويتايم سلازي أتاخم زبال كاسب فقادنيا انتخونكا أداو كابزل لخا بوتا خطريني بيسوس كريستوس سم أسأل لخو منفس قدوس نوشتغا خمس فلتنكا خوينو استهزاربكا من دعا نجيروا كابي دعا فليتوا بزبل منفس لبخا زترت عسب أرى يسوس قويتايو أرى يسوس قويتايو أرى يسوس قويتايو إدي دل لخو ملكت دل لخو بسلطان يسوس كريستوس صلى لهم قدوسان نغسنات كتعمنا زحفر نجر ايكونن زحفر نجر ايكونن ادكر ايدل لهم بسلطان يسوس كريستوس امبار اصلى لهم قويتات صلى له بزمعت برقت قال كارتعو زعاتو صدرا بيت قال كعاتيو زبصو هيوت لومي بقال كازو صخايو كاب صلما زوصه أب تغكلني أمنت هيوت كتسرتو زلخا قويتا بزقال زلو مشان سلزبت حقايو مسكنا كالهم إذا هيوت زي علومي عمان قصغات تصبر إذا هيوت زي عمان قصغات تصبر بسم يسوس كريستوس صلى الله قويتا صلى الله من الباش لو ما عنتي انتاي لين قويتا زقبل زبل انتلو كم زيل كم سايت صليم قويتا يسوس كريستوس بل لما مشات لبين عقاهبك اللهم حاتياتين عقاهبك اللهم عب السفرة امنتي عبوت امنت كتكل هيوتين عقاهبك اللهم كاب تريعون كاب سمعون زبلو كله كفو كبال هكا زيز الله زمساي تصليخا سلا حاتياتي موت كأخا سلا حاتياتي موت كأخا سلا صدق ايد ما تنسيخا اخا كم مدحانيي كم عاملاخين كم قويتين قبلك اللهم بسم يسوس كريستوس تباركم أملاخ بارا دقيمنا خنصلينا حواتي سلا أبستفعل بوتا زلو بستفعل عينة حمام نستأصل زبلة لو ممشت ملكوتا وفوسي ناي امنت فوسي برقت بزميدي ازق حلفي برقت بزميدي ازق حلفي حاكم شم هيبو زتقاصو حمام بزاس عزيا بسم يسوس كريستوس أبزلو بوتا كاتلي زتفعلالي نأمرو چنقات دقاس حسرت عقل صبات زلو هيوت تلون أبرسخا أداوكا بمقبار تصلي رئيتكا أبرسخا بمحاس بفلاي حسرت دقاس بزوح سعد ما حسرت تنفاس سلاز أداوكا أبرسخا أتو بستفعلالي عينت بزخونن بزيكونن استرس تتحاز أمرو بسترس تتحاز أمرو سلاز أمرو زي خصال زدل لهم بقويتانان بمدحانينان بيسوس كريستوس قويتات صلى لهم استأسر أمرو زبلة يفتح بسلطان يسوس كريستوس صلى لهم منفس قدوس أصلى لهم عبزلو بوتا حياو زخونا مسكرنت بزلوه حياو زخونا مسكرنت زلوه نسخا زي تقاقا منفس قدوس نسخا كله تخيل منفس قدوس نسخا بعد سلطان زخون كمنفس قدوس بنازريتاو بيسوس سمت الله زتعسر عمرو يفتح سترس بلا وغا هو بسم يسوس كريستوس ጭንቀት ካብ አእምሮ ይላል ፍርሃት ካብ ልብ ሰብ ይውፃ بسلطان يسوس كريستوس صلى بنازريتاو بيسوس سم صلى بنازريتاو بيسوس سم صلى قالوا انت هون حواتينا بكالك حلفيه
أبستفال علي أكلات كسليلكم تدلين تلهم أداوكم نبزلهم وبوتا أمبريهم نابت تدلي وبوتا أب كباب كوليت انتغونو أداوك أو أغمتيها أب كباب كوليت أداوك أو أغمتيها كبرنا أملاخهم كالو نبستفال علي حواتي أبدم زلو حمام أبدم زلو حمام أبدم زلو حمام منفس قدوس هبن زلو قاليو أبدم زلو حمام إنه حاكم شبهي وحمام كعزيز بلد لومي بسلطان يسوس كريستوس بملكوته دم يسوس كريستوس أتسأل لهم فتصم كم زين برا يخون بيسوس كريستوس قويتا أتسأل لهم بنازريته بيسوس كريستوس نا إكزابير منفس نا إكزابير منفس نا إكزابير منفس بسلطان يسوس كريستوس أتسأل لهم أبدم زتقمت حمام ናይ ደም ካንሰር በኢየሱስ ስም ይጽነት በኢየሱስ ስም ይጽነት በኢየሱስ ስም ይጽነት ጎይታ ጸልለኹ ጎይታ ጸልለኹ ጎይታ ጸልለኹ ማዕሰር ዘበለ ይፈታሕ አርዑ ዘበለ ይስበር አርዑ ዘበለ ይሰበር ብስተፈላለየ ዓይነት ሕማም አመደቀሲ ኮይኑ ረድኤት ካጽበ በዙ ሰዓት ሰሙን ስለ ርእሱ ዘይኮነስ ስለ ካልእ ሰብ ዝጽልስ ሰብ ስለ ካልእ ሰብ ዝጽልስ ሰብ ጎይታ እጽልለኹ አብ ሆስፒታል ደቂሱ ዘሎ ሕጂ መለኮታዊ ፈውስ ይሕለፍ ሕጂ መለኮታዊ ፈውስ ይሕለፍ ሕጂ መለኮታዊ ፈውስ ይሕለፍ ጎይታ እጽልለኹ ብስተፈላለየ ኮሮና ይኹን ካልእ ስም ዘለዎ ሕማም ይኹን በዛ ሰዓት እዚኣ እጽልለኹ መተንፈሱ ሓድሽ ናይ ትንሣኤ መንፈስ ሓድሽ ናይ ትንሣኤ መንፈስ ሓድሽ ናይ ትንሣኤ መንፈስ ሓድሽ ናይ ትንሣኤ መንፈስ አብ ሆስፒታል ይእቶ አብ ሆስፒታል ይእቶ አብ ሆስፒታል ይእቶ ብስም ኢየሱስ ክርስቶስ ስእሊ ሒዙ ንጽል ሰብ ጸልለኹም ስእሉ ኢድካብ ዘንበርካሉ ቦታ ጸልለኹም ስእሉ ኢድካብ ቢርካብ ጸለኻሉ ቦታ ጸልለኹም መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ይፈታሕ ኤልፋታሕ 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 ንስኻብ ስእሊ እውን ተሓልፍ ኢኻ ጎይታ ጸልለኹም ሕያው ዝኾነ መንፈስካ ሕያው ዝኾነ መንፈስካ ቦታ ዘይውስኖ ቦታ ዘይውስኖ አጋንንታዊ ኃይል ረገምክዎ ድግምታዊ ኃይል ረገምክዎ ናይ ጸልማት ኃይል ረገምክዎ በኢየሱስ ክርስቶስ ስም በኢየሱስ ክርስቶስ ስም በኢየሱስ ክርስቶስ ስም እናሰማዓኹም ከለኹም እዚ ቃል እዚ ጸሎት እናሰማዓኹም ከለኹም ልብኹም ዝርብሸኩም መንፈስኩም ዝዕገርግረኩም ሰባት እንተለኹም መንፈስ እግዚአብሔር አብ ህይወትካ ይዓይሎ አሜን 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 እናተቀበል እናበልካ ተቀበሎ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ጸልለኹም ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ጸልለኹም አጋንንታዊ ኃይል ረገምክዎ አጋንንታዊ ኃይል ረገምክዎ አጋንንታዊ ኃይል ረገምክዎ በኢየሱስ ስም ይውዳ በኢየሱስ ስም ይውዳ በኢየሱስ ስም ይውዳ ተላዕኒ ይኺድ በኢየሱስ ክርስቶስ ስም አይመለስ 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 መለኮታዊ ፈውስኻ ይሕለፎ መለኮታዊ ፈውስኻ ይሕለፎ ጎይታ ነመስክነካ ኣለና ስለቲ ህያው መንፈስካ thank you holy spirit thank you holy spirit yes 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 ንሓቂ ንምንቃሕ ዘነቃቅሕ ህይወት ዘነቃቅሕ መንፈስ ናብዚ ጉባኤ እዚ ናብዚ ደንበ እዚ እግዚአብሔር አቦ ዝውስኽ ጸጋ ዝውስኽ ክብሪ ዝውስኽ ኃይሊ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ንስኻ ትውስኽ ስለ ዘለኻ ንስኻ ተዓይ ስለ ዘለኻ thank you lord thank you lord thank you lord thank you lord ጎይታ መስክነካ ኣለኹ መዘምራን ባርኮም ብሰማዩ ዝነ ይቀነዩልካ ጸጋ ይደርቡ ጎይታ ኢየሱስ ጸልለኹ ብጸሎት ንዘገልግሉ ሰባት ብስልጣን ኢየሱስ ክርስቶስ እጸልለኹ በፈላይ ብጸሎት ንዘገልግሉ ሰባት ጎይታ ጸለኹ እዚ ክብሪ እዚ ክድረብ እዚ ኃይል እዚ ክድረብ መንፈሳዊ ዓለም ጥሒሶም ሰማያዊ ምስጢር ዝካፈልሉ መለኮታዊ ጥበብ ዓይንቶም ይከፈት አዛኖም ይከፈት ዓይንቶም ይከፈት በዛ ሰዓት እዚያ ምኽፋት ዓይንቲ ይኹን ምኽፋት አዛን ይኹን ምርዓይ ክብሪ ይኹን ሕቡ ጥበብ ምስጢርካ ምክፋል ይኹን ብስልጣን ኢየሱስ ክርስቶስ እጸልለኹም I receive thank you holy spirit thank you holy spirit thank you holy spirit yes lord yes lord yes lord you are living god
You are living God. Thank you, Holy Spirit. Yes. Amen መንፈስ ቅዱስ አሜን መንፈስ ቅዱስ ኣብ ስራሕ ስለ ዘለኻ ተመስገን ኣሕዋተይ እትምስክሩ ሰባት ምስክርነትኩም ነዞም ኣሕዋት እዚኦም ሃብዎም መንፈስ ቅዱስ ኣብ ብዙሕ ቦታታት ጥራቢ ኣብ ሂስተን ጥራይ ዘይኮነስ ካብ ሂስተን ሓሊፉ ካልእ ቦታታት እውን ዝትንከፍ መንፈስ ቅዱስ ተንከፎም ሰባት ኣሎ እዛ መዓልቲ እዚኣ ተዛረበኒ እዛ መዓልቲ እዚኣ ብፅሓኒ እዛ መዓልቲ እዚኣ ብፅሓኒ ዝበለ ሰብ بفوس حلفا نزبالك بمفوس حليفك الله بسم يسوس كريستوس بسم يسوس كريستوس الزفوس زتصنعه الزفوس زتقمطه بسلطان يسوس كريستوس thank you holy spirit thank you holy spirit ጎይታና መስክነ ካለና ስለት ህያው መንፈስካ ስለት ህያው መንፈስካ መመልስና ንባርኸ ካለና ቅዱሳን አብዘለኹሞ ቦታ ንመንፈስ ቅዱስ ተቀባበልዎም thank you holy spirit Thank you, Holy Spirit. I feel this presence. I feel this presence. Rapatos, eduna, martus, ekaltor, anakayabuho. Veltur, shepir, anadus, ekuranakatos, elapayabaha. Tinapur, esikutopaya. Maltur, anidis, entosh, elapur, anamadus, ekalabaha. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Kan wahazmai, kan wahazmai, kan wahazmai, kan wahazmai. እግዚአብሔር ጸጋ ሀብልዕል ህዝብኻ ስለዝፈስሰን ጸጋ ሀብልዕል ህዝብኻ ስለተደረበ እግዚአብሔር ይባረክ ናይ ጸጋ ምድራብ ናይ እምነት ምድራብ ናይ እምነት ምሕያን ጎይታ ብመንፈስ ቅዱስ ኃይሊ ኣብ ማእከልኩም ገይረለኹ ይብላል መንፈስ ቅዱስ ናይ እምነት ምሕያን ምብርታዕ ብዙሓት ሰባት በሐድሽ መንፈስ በሐድሽ ኃይሊ በሐድሽ ጸጋ أما كلنا ناتوتسو ناتقلتسو زقلت أجا بسم يسوع كريستوس باركو in Jesus name in Jesus name thank you Holy Spirit thank you Holy Spirit كبرنا عخا قويتا مغوسنا عخا قويتا لعلنا عخا قويتا قلات خلو مستر قلات خلو طبب نسخا إيخا نزنك النيات زيات نجيب كانا نسخا إيخا نزق الزمهير كانا كبر خلو تتقللون عخا يخون أنا عندك خادمة برخت كاسل زبز حقا you are living God حمام أبدك خاسل زي جز بزم الشزي أبايت نفس وكف بملكوتها ودم يسوع كريستوس شفنكو نختما نهاجر أمريكا مفتاح يخون الله تنسى يخون زت أفز أجاب زهاجر زي يملس باسم يسوع كريستوس نبرت زي كونس بحدش حيلة تتنسى كتما هستن زكات الله منفس ቅዱስ حاوي يندد بيسوع كريستوس بروخاتكم امين يسوع كويتاي ስለዚህ ምን አልባሽ ኦኬ አብዘለኺዮ ቦታን በአር አብስማዓከ አዳውኪ እስኪ አዳውኪ ኦኬ ክብርን አምላክሁን አምላክ ተባረከ ይሁን መስቶራ ፓያ ባባ in Jesus name በእምነት ሕዋተይ ኣብትኽጽለ ዝተድሎ ሰብ ኣዳውኩም ኣዋቕምጡ መንፈስ ቅዱስ you are living God Holy Spirit you are living God Holy Spirit Jesus ያው መንፈስ ያው ፈውሲ ሕያው ፈውሲ በኢየሱስ ክርስቶስ ስም እዚ ሕማም ዝ ከም ዘይነበረ ይኹን ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ነታበለስ ካብ ሱራ ዝረገማ ምንጫ ዝደረቃ በኢየሱስ ክርስቶስ ስም ጸለኹ ቅዱሳን ጸልይኹም ናይ ኮሮና ሕማም ተኾነ ትማሊ ኣብ ሓደ ሆስፒታል ዝነበረ ሰብ በእምነት ሓኪም ተወዲኡ ዝበሎ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝብለኩም ዘለኹ ተወዲኡ ኣይከውንን ዝተባሃለ ሽኮር ዝነበረቶ ኮሮና በእምነት እናጸለና ኸለና ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ኣብ ውሽጢ 24 ሰዓት እዮም እቲ ምልክት ዝነግሩኻ ኣብ ውሽጢ 24 ብጠቕላላ ትንፋሱ ተመሊሱ ኣብ ኖርማል ሃልዋቱ ክፈልጥ ኪዱ ኢየሱስ ክርስቶስ ፈዋሲ ኩሉ ሕማም እዩ ኮሮና እንተኾነ እውን ስፍራ ይብሉን ኣብ መስቀል ዘይተሰዕረ ሕማም የለን بسلطان يسوع كريستوس
in the name of Jesus بسلطان يسوع كريستوس أصلي لهم زحيل زي حلف زحيل زي حلف زحيل زي حلف زحيل زي حلف بحو منفس قدوس بحو منفس قدوس never again أي ملس بيسوسم أي ملس بيسوسم أي ملس بيسوسم أي ملس بيسوسم كيد بيسوسم كيد بيسوسم من يدرى تلعيلو يخيد بيسوس كريستوسم ويتاتصل له ذات أبعت زي أتدهسو فوسي حالفو I receive in Jesus name كبر خلونا عخا يخون منفس قدوس thank you Holy Spirit thank you Holy Spirit thank you Holy Spirit I receive استمعوا وسيدا يبولو كبرنا أملاهم قدم حجي بسمعكم زنابر حاسس بولو قدم حجي اتريوت أقم كابزاس عزيا إذا حجي زرعكم قبصاويان نزل عالم داقيمكم عاي كتريوان إيها داقيمك عاي كتريوان إيهي بيسوس كريستوس سم بزمع عز حلفنا يفوس حيلي بزمع عز حلفنا يفوس حيلي داقيمك عاي كترخبونيها داقيمك عاي كتريونيها زلو كل مسكرنات حواتي نزم حوازيهم سندلهم منفس قدوس حياوي منفس قدوس حياوي بفلاي كاب انقات رأسي بفلاي بسترس تتحزي حسرت دكاس انزدبره لو ممشات بملكوتها فوسي إذا أمروز تفوسوا إذا أمروز تفوسوا إذا أمروز تفوسوا إذا أمروز تفوسوا كابزالي تزي أدكاس كابزالي تزي أملكتو دكاس كابزالي تزي أملكتو دكاس ويتات اللهم بستفعل عليه حمام كليتي غنون حاكم شمز هابو بورق الزسنيو كابزام شزيا زي رخص زي بيسوس سم يدرك بيسوس سم يدرك بيسوس سم يدرك خمسة نبريهم thank you Holy Spirit thank you Holy Spirit Martus edilapur anakatus ekinapur alaboho Martus egayeye babaha marunagai ekulabu maturega silabuna bayaha alavatur muldus endana baho makurana khay akula se papa thank you Holy Spirit salam bis'anet sidrabet salam bis'anet sidrabet زتهوخ أب حدر أبيت لومي إذا سلام منفس عطوه إذا سلام منفس عطوه أمونغو سبعين سبيتين أب حدر هو كذفتر هو منفس in Jesus name منفس قدوس أب صدرابيت أبيت يدوستن دلو صدرابيت أبيت يدوستن دلو Lord Jesus thank you بسلام باركو shalom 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 بيسوس كريستوس من جزء أجمزي سبعي كونن سبيتي كونن من جزء أجمزي كفؤ منفس فلا لاي منفس وقع أخوها in Jesus name ويتات الله هتسأنات باركوهم بيسوس كريستوس ويتات الله أمرهم زحت الهتسأنات in Jesus name زا أمرو زي بارابر بيسوس كريستوس كبر خلونا أخايكم Jesus name آمين قدوسان እግዚአብሔር ባረክ ኦኬ ስለወደኸ ክንጸልይና ድሓን ስምከ ኣይክጠቕሶኔ በእምነት ግና እግዚአብሔር ባረክ ስለቲ ሽሙ ነጊር ክንዘለኽ ወደኺ በእምነት ሎምምሸት መለኮታዊ ፈውስ ክኸውን ጎይታ you are living God ንስኻ ሕያው ኢኻ እጽልለኹ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ እጽልለኹ ከም ዘይነበረ ይኹን በኢየሱስ ክርስቶስም ጸለኹ በኢየሱስ ክርስቶስም ጸለኹ ሐኪም ዝበሎ ኣይክገዝኦኒ ቃልካ ዝበሎ ይዝገዝኦም ቃል ሐኪም ኣይኮርሶኒ ሎምግና እቲ ሐኪም ዝርአ ነገር ዝርአዮ ቃልካ ግን ካብ ቃል ሐኪም ይዓብዩ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ እምነት ዝሓብቲ እዚ ኣይተንስእ እምነት ዝሓብዚ ኣይተንስእ ዝተወደአ ነገር ዝተፈጸመ ነገር ኣይከውንን ይስተባሃለ ነገር በኢየሱስ ክርስቶስ ኢደይዶ ሓጻር ያብለክሎ ንአምላኽ ዶ ጨንቆ ነገር አሎዩ በኢየሱስ ክርስቶስም ጸለኹ በኢየሱስ ክርስቶስም I receive Holy Spirit
نزود زصلخ له غويتا منفسك حلفه منفسك حلفه منفسك حلفه منفسك حلفه نرفتات اكلاتو ينقاساس نرفتات اكلاتو ينقاساس عين ينقاساس نرفتاتو ينقاساس بسم يسوع كريستوس صلهم ناي منفس قدوس حيلي كاب صاف صبرسخ عصابته كم حيال الكتريك كم حيال الكتريك اب هيوتو كم حيال الكتريك بفصم ناي منفس قدوس حيلي ورسو يورسو بيسوع كريستوس يورسو بيسوع كريستوس فوسيتنا كبر كلنا عخايكم I receive this healing كبرنا املاخهم it's done باسم يسوع كريستوس كبرنا املاخهم ناملاخ كبر هابيو كبرنا املاخ هابيو يسوع غويتاي واو thank you Holy Spirit كبر كلنا عخايكم غويتا يسوع غويتاي እግዚአብሔር ባርኩም ቅዱሳን ጸሎት ያብዝ ወዲ የለኹም